كلهم نعنا قتلتنا يوم سلازي ناي تقرأي نمدحان حانت حتى أخلها إيشي أوكي أبي بحري دلي إيلو دحرني أترك وريلو نعاقة يتقمك أنا أي ملكتنا نكوينا نرزلنا ولا حنت يتقم لي ونمتاي دا معركة قبر الله هذا مو مسيرة مس متقرنا تيدلينا مالتاي مالتري نحنا قد بخلوك قد حسب بحرنا مريتنا أي هزمنا أي الصغار مربتنا ملسي الصغار خاتو سنومو الصغار خاتو سنومو دليتنا هزبتاتنا كوينا 20 مليون هزب السخاتو كله مالتي ناي تقراي تو كلون ميت انا ناي قلي حسابي اذهب زلخم بر نزب تقرايكم كزوكل زلخم كم قلي كم حدا تقراي كن ناي قلي تحساسبا كخون زلو ايلن هزب يتقم الى تحسو كو يزارب زلو طرنتنا ابي احمد دقيفنا نزخونه نجر نعطو نجر يبلنان عسم كخيدي انتيلو منقد شرق يغورو لي خيدينا نبل نحنا كن دقيفنا كن نعو دقيفنا نخفت طرنت يبلن تاو زخونه يكون لعلي كن قيم تخينا أبي أحمد نقيم سلستم إتنسسان ديجري عاطيو قرابة تصوتيو يكون مع عاطي إلكتريك عاطيو شفنا أبي أحمديو أنت علم فتح السلازين لئيم بر أبي أحمد بسرعة كنبر كمان زقبا يكونن تحاني كورم كوري تأثيرو فرديات يقرب زقباني يروح لحدا مليون نقلن تشارجس ندقنا نقدقفنا لو طرنت كن أتو بمنتاي بيناي مورالنا إنا من سلازخونه كلاي كأزي قرنا خدليت ناتنا مالا أدريو كوي من زوننو بعد خذيتوننو زي تقول لصو أبي أحمد بزوننو نجرس نحنا زليلنا نجرا استرفا ختماتات ترفا عودو خوينات كن قورو إزي الشناتيو أيد لينا ليو ساتم دليوم مزلو بزخونه يخونن بقف هزب سلازلو سديدو مستفلا نحنا وانت شكمنا خنقاتو سمعت حزنا خنقاتو متنزلو أنا قرات نمفراسي زيد ما هزب تقرايون يقبلون أنا بناي قل لي حساوون إذا نقرات زي أي واتنان بحر انتيلو يخيد بتي بحر زلو بتاخد يواقع نحنا قن لخلو قد مخلو نعبي حمد دولا زلنا والبروتيرا فتصم هزبنا نمربط ملس قزعاتنا الرقاقص بتنا إثيوبيا حق من قص مسرت تنايتات نبرتنا كلن نابز نبرتها ملس مجمريا كم إثيوبيا بدحريو كنت حساسب كان مكر بيت كن أتو ناي بوليتيكا سلطان كلونا ناو فقد مجمري عينا المرزلنا ازي كيف فقد خلو نجر كي جبره بعلو تتوقع هزمنا لما نغيرو ابچندا ندا نورس نعود دقيفنا نخفت طرنت اي واصنان كم هزب تግራይ كم حدا تግራይ ناي قلي ريته يزب زلخو ثانك يو اوكي نمنك بزي انزي انصار ذا حسب حترن حتى سامحوي حتون حتر ولا هلي لو دعنا كلمتي اواجي تلو تصلينا اسك اوت تبدل اسك انت بجسك سلام عليكم اوكي سلام جو اهيد سلام برو اوكي هزايدي كمودار غيرونا نا ايثيوبيا ኤርትራ ጥምረት ጽምዶ እንጥፋት هذه ናውነት ምስ መከላከያ ሰራዊት አብይ መሐመድ ገለይ ብሎ هذا ሙሉ ያውን ሐሳብ ነው ይኮንኩ አብይ አህመድ ሰው ይቀትል ነው ቀድመ ከዚህ አፍቲ ጊዜ ጆኖሳይድ ቀትለት ተጣው አብይሎ ነው ሰው ያስር ነው በትግራይነቱ እስር ቤት ተጣው ይልና አሙሉ ኢትዮጵያ አይትንቀሳቀስን ነርካ كمان شو أنا تحبها أبو قرية هتحب أمريكا كل غام على تجري نتالي قد يقتل نيرو إذا تطويل الله أمولي إثيوبيا كل تجري كيدو لازم زي مسوي سلطان توهيو مع فيدرال مجلسي منامن تبع الجيش جميرها بعد دولة سنتت لا أيديكمون صون فنفونات يقوم يلسل لجوا حفو ميمبر أكثر شيء ما أنت إسرائيل زي زغني ملالس اللو نفتي إثيوبيا إذا أفعل علي هقدر مسقدر بمنطقة تتمر مجمرة وسائلكم وده صومك بعلمني هم لم تتصرع لهم كم رأيكم لنا بقى تدنا جست سلزهم يوم تمكا بقى تقوم بحث سلزهم تقوم بحلهم بقى بس كده تبدو من تاينا هنسمن مجمرة لغي قوتي يوروب زلام بسا الجلا كورونا عرنو أفتناتنا تلو عدليه اللي هون يقدر خمسين كلنا 50 شيء وردات مجمرة قوتي له تزبط تقرأ عندها خصمت كوين مسؤول عندها سلام كوين لسرعسي زي تصمدون طفات مالتي مجمرة نقدر ما قد حتى كحوي حتى كحدا هاي لق عليه تزارب كأون ما تاكل لك كاي مثلك نزي نشعب يا خوت ويك أوصى إلو
كجدد ممرحي كهب زقبقو خطيق زبقو مندي أبي حمد كوي مثلني كمشينا شعبي غاتلو شعبي غاتنا سرعة غميلة أبي محمد نخوصي أي كونان حتى غامي تبلاش تاشو من الور حتى تهلك حتى حتت كاوسي زارب أما نقول تغرى حتى تهلك حتى تعد حتى تخونك حتى تمانا من السلام بيودع يا حتى كذا اللغة سي انت ايزن لي مسلك حزي انت لحد كزي نهيلخ بوليتيكاي نغور حتى انت حتى تمولي مغرب حتى كذا اللغة انت ايدي زبلا كذا اللغة نزي كله وررت حيلتات نخوص اوسي ناي ابي احمد سرعة ويكا فيدرالي يزو ملكتو ستيل سكاب حزي وريرو يلو نخزارب نوعلو دفيرو اي تزاربن سلازي زي كمي غير كا خاطر اذن لها كمي غير كا زي قمت وش تايخات ناي تقراي روح باخر غير اشي بقى تزارو لك اشي زيوم زي متفنقلتي ملسو زورار حيل زوريرو زل مريت يوصع إلهم بعد جنرال صادقان ጌታቸው ረዳ 4 ኪሎ ከመላለስ ከሎ እሱም ዛሕቶ ነይሮም አብይ መሐመድ አብይ ታይልሽ ይፍሎ መስይልካ ንጌታቸው ረዳ ማለት እዩ بعد أكسوم حمورة زي ما حضرتها بعد نو أكسوم عدوى شيرة زي حسكاسي حمورة حتى يقن مورالي بالكانيلو ترديكا إذا بسنك ماني بسنك دا أدمة تيزو كملس أيد اليوون أيني كملس السخات اللي سخانو عليكم معنا تقرأي هتزارو لحمبركو سير إيلوب زنام بس أكو يتزارون أرجتني لمن تاي بشعبي حتى خايخة بسقدف زين كانت كاوتا كايتل لنا زين هقدف حيزون ذلو إيفن كم ساعات نجاج ميركا يدلك هالله زلام بساس إحنا عامة ولا حزين واقالي لك أي ساعات نجا ترديكا خلاص مساوي محمد بقى تجاجي 4 كيلو تكود سلة الدوري نايت سلطان تمس اللي ذلكم راح يهم بقى صمدو نقلدو صمدو حدا صمدو خمسة صمدو سلسة ترديكا ديو مولي كوها زهزو خي من الاسماني زغورو لما عراو تقراي بعلمهم حوات دورة إمتي تايلك أبو مبرني حوات ودو كيدا حانت زملس هزبي لن يلكان هزبي سي ودونا مجمرات دحان في الملس يلو بعد هزبي كوي أوي لكوت أشيفو لكون تهزبي سبي ولن دي تهزبي يا السودان زلو مسي زي زاروان نحنا كويلا نزارو مولي أنا ولا تزاري نا أبي توصد لها قدانا خون سلاوي نحنا أبي بكا ناي إثيوبيا تقلاي مينيستر تردي كادي برازر بكا خمس بحل ملسينا ومنامن زنورو قوميو تحت تغليها تشجروا لين مجمرة بعد خاطري محل دورتين سوم الشعبية خونكم نصرحكم بعد سقاسي 56 وردات كم من ينخنوا ملسو برو همن أبي محمد داكو كقداي تقرأ وديس نبقى أي بعركو خيدين له أي بعر تقليل سو إرترا 5 حاسب بعد سوم كعا تقرأي بقى زين تريفن زلوها بعد عجامة اندرتا زع قلق تركوت صار لهم صمدو مسجدف مالتي بقى مس حدا جونسايدر أفضل عليه خاني جركه خذ أو يتبس أو لا يتبس هتكمل كل نجار أو يتبس نقدر لها أو يتبس نبر لها كم شيء يتبس ما نيجي يتبس جور دليت كان نجار كان نبر لها زوج تعرفات كذا لا سلطانة تسرق أي تغلن ما نمسك كتحكم أي تغلن كم تقدم تحكمون وركا كتزيد قلي تغلن جم سوى سلطاني ولا هو يدك سوى سلطانة مريت كسرق أي تغلن قال أشي تعرف كم بر نورمال كا أنا قصدي أو يتبس خير كم عادي يتبس نبر عفيز ما نسوي له أبي ترى إنكم قبرك هلن قدف أبير ترى خيلهم قبرسي نير ترى من قصص عدنا أتيب لك الله شعبيس يوصل كويس ولا تهزي تقدفس أيدلن بقى أنا إرترا ويخون النوالس بعد ساعة قدمتيهم عاوزي بقى إرترا ويننا نعود يقدفس يقدفكم بقى حزي كمان صنع تاجو من قبل وان داي نا بيرسونال اتاك زي بيرسونال حنسب دك عبيتي هذا لما انتي نا بيرسونال اتاك اي نخي بقى حسب يرنا بيرسونال هون بجمله يزرلو بقى يا جو هيد سرا تقول سر وان اوكي انا بجمله يزرلو بزحت سلازغون مولي بينك هيكون كان كوي دغرك كله ابزس معات تغارني له كما خزولو اسخا هو محد اندها جن كما خزولس بزحت يوم لعل أول سيدنسي من قال سعيد كوينا متين بقى فاطمة سعيد كوينا متين مو قال سعيد كوينا متين بقى لعلي إرترانس نيرترا سرح له زجونا سيد نيرترا نخطفه مالتي ما عرفوا يمسابي قال ما عرف كونن
أبي جونسايدر يو أبي جونسايد فتشمنا يعني أبي منجستي بس إيشاس كوين جن لعلتنا إثيوبيا سراويت لزوم نشعر سراويت أو تجراي 70% لكن نسيت دفارة عديتاتنا ترديك أماتن مسمار ذاته قال مز حيل زسي بمنتاي أنصار السيل لو كأخو يستقبل له أبي روب زلام بس أنس مزفلته معلتي يجوا سر ترديك متيهم ما بستايلكم تشوفونا لهم شعباس فقيد الله أيوة عديقرات كيروم بربرنا زيت لو جزيهم كم ولا سودك زلام بس شعبا من قوي نود زلام بس فقد الله أمريت متي شعبا مالتكو بقى جونسايدر يو بقى كاو على ونت هاجر دفير زمتي ما عرف قوريت غد مساعدي محمد من كون كاخا سقوم كتسورع كل الحنت كل اللي سي ابي تراي زفلت مسحت هاجر سلام دو طورنت دو غدفون طورنت نكينات ما بسلام ولا كي احسر زي تخل فيدرال منجست خي فقدنا فيدرال منجست افلطو خي هاولا تزو خي تسمع معلو بعبي غات حزبي تግራይ سحاتكم ولا مجمره مسغرف سلام يدلدي سحاتكم ولا عبد أمة مدر دفينكم ولا أديتاتنا دمنا نعاوي لم تسنقكم بقى بسنك زيهم ناي عاول سعيد كراهون بقى أوتر خمسة شعبة ويت ناي تقرأ شعبة اللي منو أنا سين بعرف زيهم دم خلو خساو تقول نسبيه منا thank you brother أنا خالد أدل عبو بيها أوكي أواج الله خدو أواج دخنا با ني أخويا أوكي أنا روح تقرأ بيسك ربح تقرأينا في مفتوحنا حزب تقرأ بي حجي حزب تقرأ ديو ربح حزب تقرأ ديو السلام دلو صمد زلو دلوس نحزب تقرأ ربح خوينو ديو ولا بي من تعاني يوم يومه تفضل تقرلت روحة ورد الروحة لزم قدمنا لهقدف السلطانة كروحهم يخدو سيلة فاكت هذه قدم مس شعبية جميرة من يوونتن يو وكنا يبكمي سلا الولمي هو حاتوقنا أيتوهاوي هم حدش كنتم مسجوس لتعلمي خالي من النجار يقول لي سيد حقي سيلة الجراوند وقلنا هم تدمسس يوم سلته هالو ناجنك لا هقدف خيدم يو حدث للخانة مالتي انتنا تيوم لا لسلطانه مخنياتهم كورك عيس لا سقعت سلالوامي وصيوم لا زنبرجيت محمد ومصيوم تسمعني امس للخادم مسعبيه السلطانه بروتكت تقبر ما سلا مريت تግራይ ሆነ ስለ ህዚ ትግራይ ሆነ ስለ መሬት ኤርትራ ሆነ ስለ ህዚ ኤርትራ ሆነ ዝንዮ ኢሉ ማለት እዚ ኢሉ ለሽውደና ማለት ወር ድማገት ሰብ እንድሕራሃሊ ኩማገት ይኸዲ ግን ታፋክት ግን ሳያ ካው አንድ ለብጣም ልገርመን ታይጂ ሙሲል ካሲም ባይ አነስ አይውሽ ሞ በቃ ታፕሪቶሪያ ትብላ ብሙሉ አጊሮማ ተትኾንና ለአብይስ በቃ ማለት በደንብ መተቃወምናዩ ደስ መበደን ግን ይሆነ ማርክ ሰርሑ ለይ ፕሪቶሪያ ክፍጸም ለይ ደልዩ ፕሪቶሪያ ክፍጸም ለይ ጎብር ወለው ግን ዘመውሽጥና ነው ጸላትና እንደውም አብይማ በጣም ይታግስዎ ማዕረብ ክላሽ لا دربي مع عرب كلاش كبار لا باررو جيزيو منغستي ندم تعقيسكو شعيتي يكو بريتوريا فريسي يلو الدول يوم غاركو مخاله قن اي قبري تبتعمل قرم نقر قاتالينا الى حزن لنا اللودي وزخ الساعات تعمل قرم مكان نقر تمسألاتنا تمقاتلتناس يحالي لنا اللو عبيس لعناس لحالي لنا جيزي بسينا فعلت بقى سامي حوي يغني له انت غنقا اورد اندو سامي حسب لما عندي وان دي حد كذا ورد يقولوا لما عندي حسب السفل يا حسب نادلنا السفل يا حسب زلو ابزنا يصمدو زبل زدقف نعو زي دقف ماتي ابزي كزراربنا درزلنا بزي صرف دي يقولوا موراد دي يقولوا قال افتفاكتي نرادا بقى تيجا سامي بزاحت كله مسامي عقل زلو زي فرعو زي وقي كونيا دو اكو يتي خريت يدكاس يخيب ايش قاريها انا عنو هذا وان يقدفن عقل زي ولا سوي يخيب وان يعرف يقدف ولا حنا هي ابرسنال تايم كيقول مين خمس عينت نجر اسئله اقول مدرفار صرفي يقدف عاد حن مولو حسابي اذا عمل يغني لي سامي سلام معلتي نو افتح حساب مولو حدا غزي حتى تبقى حتى حسكات كيد مسرتاوي تنجر زحفتنا تحت يسمع علي
وزحفتنا العلاتا نيرايا تا ما مخنيتا غيروم زتقمولا توعلي بريتوريا ايتفصمن زبليو وعلي بريتوريا نخفصم استقمطه مني نيرو مولاي فلطو ጌታቸውን በአጻርቃንን የንም ግዛው መንግስት ሆይኖም ኮፊሎም ነቲ ፕሪቶሪያ ከፈጽሙ ደውዝ ወላ አካላት ምን መኻሮም ተፈልጥ ይኻ እንደ ሕርብ ትክክል ክትዛረብ ደሊኻ ማለት ንኽፍጽም ካቲ ዲሞባይላይዜሽን ተባለ ነቲ ሰራዊት እትኮፍ ትሒኻ እዚያ ካፍታና ይውዕል ፕሪቶሪያ ሓንቲያ ንኸይፍ ታሕት ዕጥቅኻ ትኸድዎ ዝነበርኩም ጾታ ንፈልጥና ደንበር ዘይኮነ ዝሕሉ ነይሮ ውሽጥ ኬላታት ገይሩ ኣብዙን ማዓት ይዘረበሉ ነይሩ ማለት ስለዚህ መሰረታው ነገር ክትሕዛዝ ግበካ ድሕሪት ሰራዊት ብሮቶ ውሪዱ አረኪቡ ካቡኻ ናብ ምንታይ ይሕወስ ናብ ፌደራል ተክል ከምቲ አስተዋጽኦ ዝገብራው ካሎት ክልል ደሞ ናብ ኢትዮጵያ ሰራዊት መከላከያ ሰራዊት ንኻአቱካ አፍቱ ዕል ተስማምዑሉ ሓደ አካል ይዚ ስለዚህ ኢትዮጵያውያን ይሆኑሉ ማለት እዚ ንኸይኸውን ዝገበረ መን እዩ ተደሊኻ ብቅድሒ ተደሊኻ ብምስሊ ጊዜያው መንግስት ስሩሑን ከይሰርሕ ክንዕንኩ ፎይና ታሕት ወሪድ ንኸይብል ናወሉ ዝርዝሩ ዝነበሩ መን እዮም እዚ ሲ አብይ ዲነይሩ ወይስ መን እዩ እንደ ይክርደና ይካለን እዚያ ይሰማዕካ እንዲኻ በዓል መንጀሪኖ ጀሚርካ ስካብቶም በዓል ዓለም ገብረ ዋሂድ ነቲ ጊዜያው መንግስት ዝተዋሃበና ነቲ ውዕሊ ፈሪሞም ዝመጹ አካላት ጊዜያው መንግስት ተዋሂሎም ኮፍ ዝበሉ ወሪዶም ታሕት ስሩሖም ንኸይሰርሑ ዝኣገተ አብይ ድዩ ንኸይፍጸም ወይስ መን እዩ እዚያ ንሕልናኻ ክንገድፋ ማለት እዩ كم شفان أين التقاملات حقنا بالنا نخيد تنقذ كل زنبارن كنفولت تدلنا حواحات تراي تنقذ كله نبذ كل شان كلا زت ونازل الله أبزوكوا قدمت اسكم تزاروا لنا يركم يوم اليوم مسيرة راح هذا يوم هذا عينة سنة حسابي زلوا تلون يركم حجي بتكبار غيرهم ملهم سيم ملهم سلزي نافزن الكام تقوى إذا كنا نحنا خنصر يزقبنا كم تجاروا حدا تو وشتنا زلوا حواحات زبال من كرسا من كال تراي تمر ترانون نايب علم قداي تم برجين حود هاتولم دمو تمنا هاتم من كرسا زلو أمن قالينا هنسرح زلنا زسوينا نزيوم قديفنا شعبيا نوردو مكرا جيجا يبهالا يعني بوغني كالي أجنداون يمزونا زلو جيدو تم تطرنيفهم بحرام ريز زلو نتم كالو زلو نعم حقاز مقسكاس سرح كام سرح يزيد اللمبر أبز نصوم ذهابنا ترايسينا شونكو لا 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 تبلنا ترقم زلو يكونن زيوم كل تيوم سرعة زيوم هدميم من واحد سرحوا سرحتات تي حزبها بيزا خم بقي غنشل كل جزينا تحرر زقصلوا من قد حقوم تخينو قداماي كخون زغبو سرعاتن حقن مفصامي سرعاتن حقن اندحردا هاليو كل ነገር ኣብ ትሕቲ ቀይዲያቱ ሕግ ዝተሓሰመንዩ ገበን ዝገበረ መንዩ ጀኖሳይድ ዝገበረ መንዩ ብሕጊ ሕተት ተሓታቲ ገበነኛት እዮም ዚያቶም ስለዚህ ዝሕግ ዚያ ተግባራዊ ተኾይና ትግራይ ናፍቲ ዝበለጸ ወላ ኢትዮጵያ ወላ ናፍቲ ዝበለጸ ደረጃ ትበጽታለ ለዚ እዚኦ ገበነኛ ዝኾነ ስርዓት ንኹሉ ሸፊኑ ደሓን ንቀጽል ሕጂ ዓቢ ጸላ ኣለና እሞ ናቱ ወዲና ናይ ዝንግበር ዝብለ ካይዳ እንደ ሒዝና ንኸይድ ኮይና ኩሉ ግዜ ኣብ ኮሙና ክንነብር ማለት እዩ ወቲ ብዙሕ ቀቲሉ እቲ ዓጺና እሞ ሓቢርና ንዑ ንውቃዓዮም ሞ ብድሕሪኻ مليسنا بعلنا خنافح ويسحاويسنا نتيم كيد نو إذا خوني يقولون بحاله بوجني اتقندي صلاينا حقن سرعاتن زي خبري حقن سرعاتن زي خبر كا أبانا وشتله نتنا بريتوريا اسم معنات حقن أي قبلني نازبلو نتجزاو منجست زباررو نفوت من هذه بريتوريا زفرسلو زيت حق قدامك تفوتوا زقبكم بعلم مريضهم بعشر شمنتن 10 شوعة بحدا برسيو مريضهم زغربوا ودي نخيسرح خباروان كشكرت تورينا هنا لازنا أبين تتصقعنا مخنيتاينا وكالي تتصقعنا مخنيتاي كم مخنيتات وصينا تتخكلين يا زخونه زربان تزاربنا نخلو يتقم بحالايه ثانك يو اوكي مريح وريدو كوجح يسقطل كاونا بحلفوا مكينا سلام لي حلفوا اتودني دي لا حلفوا غير عواج ودتي سامحوي ودتي قاعد سوري عواجي قتل بالي سوري زيادة قريولي باي إننا أريد اللي كانوا وقص بعلو مجمري حدا حمامنا مال أريد حدا سند حرحاميمو مجمري حمامي ايدنتيفاي الجبر كاود حر حمام ايدنتيفاي مقبار مدحاني توسد مالتي خازي أو زنا بناي أريد أوبينيون لا أو زنا خازي تقراي للخونتات بقى أنا رئي بقى أريد ايدنتيفاي الجبر هو زم جروب زم عدمه لبحاله زي أميم أريدي
بريتوريا لكن بريتوريا لكي فتصم لغورنا لو ارس برسنا همز لابز طورنت زبان ارس برسنا بحماق عيني كندر لغورنا لو أحواتنا داقم خالعي برخا كوص الغور ولو بطبيعي بورداي لكنفل على الغورنا لو زنقور بزيومي حاد خوينا همين قالسوم للبل نجر كابلعاتهم ناياتهم لا شفنا نامان تقراوي بايزوي أنا زخز ساعات سلازي صمدو منامن ما تقدميو تنعسى بوليتيكالي نيري البل إذن أنا قلز طورنت ناعاتينا نينا البل خزي أو زخز ساعات لزي صمدو دقفو لناقر تقراوي بيرسونال حمايانة تقراوي ولي ناياتهم تقرنيا من نقار تقراوي سلالي يبل هاي مخانس بقلص فولت إذا نجارزي. ما تحري حد يجي لك توقع لك ولا من تاي أنا جن صلاة لمن تاي أنا جن تشجرنا إكسترانايز نجورا. وش تنادم مجمر أنا رأي. أو جيوبوليتيكس للو نجرت فت أرا نجر السلالة فخا إجنست تي مراحم لا خنخا. عفتنا جيوبوليتيكس السلالة فالكو سودان الجور وكون فلتينا. عبيي مسمن تسليفون يرزي أتوم خمس من تسليفهم كون فلطينا حواتنا كو ردي أبلي ملكوتهم تقرنت أتيهم كو عدد أموري عدد أشلاي كو جيرم مهم أموللت حانت نمكحر لعدي سودان بكت حانت متنفسيتنا حانت ودبنا لخونة عد كو بايسهم نايم ينفرنا كو زواغا كو كخفلنا كوي هناتمنا إرس برس تقرنتي ناقانو جهوز لفز أم نجر زواجا كنخفلينا لخازي البرهان سلطان حيزني أي نفرنا ناقانو قوت حادك مزي خالي مخنياتم أوريدي سوداناوي ناي عليان سلني أوه قلل تلي بحال تقورلني أوه بصبق عين دكري إني مسلكا تقارو سمنا تخبرنا تلنارنا بوتا في سوداناويان لهل دي مسلكا يلي واي همز غيرنا لمنتايلين حسوا بسرو أفت جيوبوليتيكس بعلو صلاة تلافوت أورلنا التقرأي أفت جراوند بعلو مستمراحينا يلون بعلو وانبر لها وبعلو العوي وقلعة بعلو مسو بعلو تفايسهم بسرو بصلاة بك أو لخدنا يو بك أو لخدنا يو سفر الكنسة أنكو يم لقورنا اللو زمسات زيهم إذا كل على بوليتيكس كوي بايزوي خزتاي ولنا اللو صلاة بقى بعلم كيم صلاة عساين لجورنا إذا صلاة يخمي ولنا بقى نحنا محساب رأيين خلي ما دتي أوريدي نحنا سبعتهم بقى بلايندينا تبتعمل لحزن للتناياتهم دقاف بلايند مخاني لحزن تقرأوا أي بلايند تقرأوا يمهل لا يتلحزن ساتهم ما أتلسل تقوم لنا قرنيهم كاب سلطان حروري دم أكاونتابلتي سقعتني يقومنا أكاونتابلتي تشق سقعت سلالة لون كوردي دولي إذا لي سلطان يملدولي متشوت يملدولي زياتهم رويال فاميلي أوريدي لو علم بقى حمرو الفاميلي جيرم حسيوم يوم تلحزن بقى تفتحت له تقراوا إلى حزن بقى توسنا طقمك جندي أدنى تأمك تقوم له لعل تقراي حامي جيرخا مال حدا ود لعل تقراي تكون تقل أبي يسرحي وحامي لك سرح أفتنا جيوبوليتيكس للو بوتاتات أي جنستنا يسلفوا مو حنت كلل أوشت لا إجنستنايو أوشت تخونه استبقى مريت كمل الاستبلة ليد حنت ودب ليد حنت مريتين تملسي ولا تايلي جار السوزي وجرش مسجانا قبل إيرترا خيدم خزي كومبليت لا إيرترا تصقعهم لا شعبية تصقعهم نيو بقى ودهم بحد شات مزجب أو كنا ينوكم يسلا الوضع ميم قال إنا جاري اللي كأولي بقى استي صمدور لهزة تقرأي من أقوى نحنا كند الدوين اللي بايزوي بتناي خاطم درجة محساب كأبين ناي خالي إحنا بزحنا قر مجنزة من خال ساعتنا أتم ناياتهم دقفتي خير رافي دلي إدو تاي عصبي دلي إيه ولا لا دنا خد حلف تاي ملكتهم كأرو تخولي فايلو تبعاسو كوي أبينا إساسكم من بأسو كوي ولا من دي بس حد ساعة ما كيا تسمر أكو أميرم فكذات أورنت سلالة بلاش يلو خليف خاني لكو يتفايسوه تخولي فايو يلو مثل خوري خيد خازي نعاد حنا نويزخا يدمس سن اللو وبقى كافسلت أنك كود أن ديك واقعني أنا عاد حنا نيلم خيدم لا تصقي أمنيو كان حنام ديو بحادة ديم كتقف خلينا نقر خوينا مالتي
كأوت نياتهم أليانس صمدو وا مالت هم يشجيروا كي خاني كوكو أردي تقرأ أطفي وإرترا كطفى نحنا قلنا إثيوبيانين أتليست تخونه إثيوبيانين أي ملكتنا إتلي لقن سوق خل من قتله زي أتم بولي ولوكو أريد مجمرة مالت أريد خزلك قام وندحر خوينا مخيدمو أفتح سحل خوينا مين بحدك سلفهم بس مريتكم مريت إثيوبيا ما نملك الخليل زلام بس إلا بعدهم إلا كله بخلك بوتاكو كأتكو يخلي ما نمي خلي زمريت تقرأي سبلا بتقرنت خزتها عينت أصأصة عم كجور برقت أني النت متشم كل جيزة تناجيرهم ليس اليوم بروباغندا صريحهم ليس اليوم سلام عراق تقرأيهم كل مخنياتهم الساعم لساوة تيجي الحزوة مريت خذ بعلم أصل تقوم بلا أريدك سمع عديو ما يسمعي حدا نجر خوينه معرف تقرأيهم كله أنا جن بزي شو ودي لولا تقرأي جن يلي أنا نيلي لا يحسبي بايزبي بنعقات بس نسرعات عفوا مولي أمي نجر له ساتم لله لو خانت انتني كسمع كادو يسمع دي يسمع يسين باي لو خانت بنت لقنا خوانيا هذا مستيس تصلسك برزلو متخاب انتاي قباري وقتل زي توعك الناس كلته ترى اكتيفيست بزعبا سلام زقبل وركب كنزارب زحف فريو تغييت نازل سراوي TDF ودحاو بوي مغنياتهم كبولكم لومي بدلن وزعان هزب تقراي ترديوهم حدقنيانت كينات هاتيام زولتو وازل سراوي تقراي السلام دويلهم امبي هيرتا وازل سراوي تقراي السلام دويلهم امبي هيرتان مهرام عبز قبر وق إيدنا ينقطن حزبنا مقبن بالوق عيد اليوم زبلو زلو عزل سراوي TDF بمخانهم يتملس ودحاو بوي خزز تاي ملكتنا أنا كو تاي ملكتنا كوي إلو لو بسرو يملكتنا دي بك أنا أوجي نودحاو بوي زولو نودحاو بوي ها لا ندق حاو بوي لو لم لكو لا أتوميكو نودحاو بوي نبيتسو يمر نهز تقرأي هاي مثلك نهز يا سراوي TDF كوي يوزلو عزز سراويت كوي زي سراويت وما علو ندي معزز سراويت TDF كوينم كله دق حابو ما راح بعبيت دق حابو تحسب نساء توقع دليت قلفات وقعيا مسا وصلناي هو دق حابو اوف كورس دق حابو كوي مزمخان كوي صحتناي بقلص اكو نغيرومنا يوم تتغاغي لي صقب نعقت هز تግራይ نعيقو لي صقب نايت دايناستي حلافت صحات كوتنا غير اسو ما دق حابو مخانم هغدفاوያን كو زكو بقلص نغيرناي ግን أوز ما أخل زكوت هزو كوينيو قدي مال سراويت مرحت سراويت ندحرتو هايلو مرحتي تقراي ندحرتو هايلو ساتهم يمياني وسلطان لآتهم بتشات تتخون ما عيوش أبي مو تتخود لنا ولا أمو خود كو حد نجر كوينيرو إذا كنت ملالي أمنا الآن لك هتفو يصعرهم بقى صعرهم مس بقى سوي بقى ناز دوي لمحساب ما دوي لمحساب لي خالت تقراوي أنا كحسبت له بس ربط عميل غير مني نا بليس بقى بليس بقى توم بقى نمان ممارس عدل يبلنا تجارو دوي لنا كنحسبني إنا بيتسوينا كنا نكحني إنا عرفتنا كنا نلنا حفرت سويني إلى كوي حاسبي كن زحد حد بناياتهم بروباغندا الشود بليس نا أريد زي عوي assignment عوي homework سلالخوانا كنصرحوا لني إنا محبرسبنا بالخالنا يكنا نكحني إنا إذا تورنت زي أي ملكتناي زي الجور ولو زي الأنا مقتلينا بمدحنينا يخوني حسب بوستي السخاس مسألة already أبي شيء سألينا إيكو already منهم ياو sometimes power يخلي نجار عقمي بالخي يكون دحرت سابق عند دحر عقمي بالخاص عقمي بالخي جن حنتك بقى جنا حنتي بليتنا أنا أبي مالته واحد بليت نتقم ساعتنا إتبيانينا أتزي إندوف زي آتم الجور ولو شعبية لكي وقع نحنا كوينا دفاع هون كوينا يا أبي راسي تبعينا في شنو عندي سيمبا ماني غير حنتك ذي ميمي تاي غير كنت مثله صنحي حنتك ذي ودي أم لسه سلكي شارجر سلالك أنا عندي أكاونت لذا إيش تجرسنا
تورالش شجري لهم interact مقبار تفوتو زني أقل على لا ده حنقدر فيها anyway أبي تنخي أمن ديوك زعت لنخ of course تلي أمن اللي نيرو باسبورتي ما هبني تقراويتيلو إيرتراوي إخا لا تهلدات أنا قلب إسرائيل كأتت الله immigration أنا كنت تقراوي تبعت مخاني أمينو يو باسبورت لبن له تخوين اللي أمن اللي فرعي يتبعون نتي أبي اللي هبني أبي يخلخلني جن أي خلخلني لا صلاعتي سلا لخون خو صلاعتهم صيوم ليتهم ما راح تلبهالو صلاعت يلم ጨፍጭፍني زمالت ግን ኢትዮጵያዊት ይኹን ኢትዮጵያዊት ስለ ልኾን ኸይድና ፕሪቶሪያ ኸይደት ፈራሮም ኢትዮጵያዊት ምዃነ ኣሚን ይፈርምኒ بحق መንግስት መሰረት ተባሂለ ፕሪቶሪያ ልፈረም ኸው ኢትዮጵያዊት ስለ ልኾን ኤርትራዊት ስለ ልኾን ሱዳናዊት ስለ ልኾን ይኹን ይፈርመ بحق መንግስት መሰረት ክግዛእ ኢለ ልፈረም ኩሉ ኢትዮጵያውነተይ ስለ ለኣሙንሉ بحق መንግስት ኢለ መፈረመኒ سيدنا طلعتنا politics نفله anyway بقى already ودي اني اخوسين باي بليس جن تنقورا القبقنا نقر نقبر بقى نقورا القبقنا نقر بقى محاورة سبنا انت اسكي ناتك قمت اسكي قمقما ناتكي عمتا ينقوتكم ودات ناتكيس خقبر الحجي زمتسو تايلك تقمقمي بعد غزكي بقى already يسا انتنا أبي ياو لسلطان ولا لسمو لخورو بزح نقر سلالله تلقورو لي قبرا سوقاي بلي دقو زي تعاسب لولا سو لي ملسا سوقاي بلي مخنياتو من يعدو ايقون يوو عب سلطان الكسانه لتال حاسوا فيتشر لحاسونا يوعلن يوو anyway بزح نقر يلبحال بتشال خلو لي قبرا سوقاي بلي زياتهم للي ملكتنا ايو لأنا لي قتل خالب يرترى ايتخادي دخواني لولو مريت تقراي وارزون لمقباري ما نملخ الخلي اللي في دوبات خوينك قبري خالي جن زياتهم جن تراش اما قالفتو انا ما اخل وارزونس بقى كتماتات تقراي لكواني بالسعر لو بي ما نملحزو سبيل اللي ايثيوبيان كشعل خونا درس منم خيدو ببعد ما كعتي خالي وبالدولة كعتي خالي ما نملحزو يلي مخنياتنا إثيوبيا مريتي تقراي مالت جن حاساوم جن تايو بقى فول فورس أو تقراي فول فورس اللي كبرت تقرنتي نايزياته فول فورسس بقى بتقراي مريت تقراي أو كتمات تقراي ديو بتشا لو ودف تليفونس بقى كتمات تقراي بقى فول فورس بقى already فول فورس اللي كان فول فورس اللي كأستي يصعد yeah thank you كوجحيو غتسلمه لا بحلفهم مرحبا شو سامحوي ياو تعاوج حبتي لودتو كل قلت أفتون بتعمل قرم سعنتو تايوني رمولي حونا قطامس الناسي من تسلامي الناسي مش كلهم قروا والتناس ركبتها قبر ناسي تايتقم له لمن يقود مسعفار تتراخبنا من مسيرترا تتراخبنا سي لمن يقود قريبني بقطامنا لازم هم لولو ساعتي خذ انا الشيء مرها ريك ولا لهنا معناتها حنا اوريدي اوشت اثيوبيا ننبر تقاروينا كللينا احنا حنسا مريسرك اتسامح حبي ما دي قالو قلني ايش حلفهم وصل ودنا ويلكم اليه كم يتخون عندها سلام ديو وزعتنا قرات عند قدمي نورت لأن إشتنتهي الدنيا كمسيل كافتو نحو واحد سبعين دي أنا معدي بلح سلالتنا قرأتهم نحو واحد سبعين دي إشتن أنا كنا قرأ الخير زو سبعين دي أنت إني كمسيل كاف بزخون يخون سلطانهم كدحني أمدولي معدي وي أتقرأي مريت وريرو لهم لحسو سبات يخوني وي تقرأي تشفشفي لهم لحسو يخوني وي جنساي تفتسيمو لهم لحسو يخوني بعد تبطمو سلطان للو مالتي تموزر يوم لو صوم دغورنا دغورنا خال قددو مهيمات يوم قالت لي هذو الحسو سبات يخوني ثاني مسيلكا هذا دغف يو دغفتي كلتي يومس جنسايد ديرمنا يوم قالوا لها اوكي يخونوا دحن تحدا اوريدي بانترناشونالي بوعلي تطوبنا عيننا تطوبنا ركات تغورنا خالي قال تغورنا وتوع المسارات يفصم بزح الجودة لنا جرده بزح القارئ له بس هي قارئ ما نعن كفاتني هو واحد يوم كم وين له الليجن لافت جنسايد مالدي أنا سلل نورك ابن موزيم سلل الله هي لافت جنسايد تفهم كا
مخوني كلمة أجميركا اسكع مقالة بيبا أتيو كي زلام بسا أجميركا اسكع مقالة شعبيانا بيبا أتيو زلام بسا أجميركا اسكع مقالة للو ليتفتس أما نجر ليتقبر نجر إذن كان بها مالتي لغانا فاركة التهلين كواسي أكاد إلو من لحد قول أو نجر قفعي تام يقولك مالتي أنا كي مخوني لو زي للو اسكع مقالة للقن مقتالي اللي قلق هنا هذيك أنا كل تيوم كومبير تقولت لها سماعنا نمر لي جاني هذا واحد قدر التاريخة بقى شعبيات عدي مثل المسا من ما تعدي مثلكو كلين جار حدا عليه كلين جار ولا سو كلكو نالتين يرمالينا احنا نقبك مالتيس تبوتا سلل نورنا لي هذا جنزم سازاتهم هزي فنفين وهم اوريد هزي صليو منيو سلطانا بخمي ندحن انتاي تغيرنا انا سلطانا كندحن لخيل بقى ازيايا بتوطاتن بلتقى متن ويو بهزب تيت اندم حيزم منيو بتيت اندي اوريدي بتيت لي يكون من نزوم سازياتهم نصار هزي اللي بركه حلفهم يا ام سوري كان زيات عطيتن كيشنفو بقى ولا مسيت انا يتورك ما صدقنا سلطان المسنح يزخ لا على تحت يقولوا اواجه سمعكني بيل از تግራይ زاتهم لز تግራይ لبها الحالي ايش اوكي سمع حلف بتاي ديموسيل كسلطان ብቻ ማለት ስልጣን ይንበል خዚ اوريدي خዚ اجينست ابي الخدو ولو ክትድምሰስ ያ ኦሬዲ ዕለት 5 በኢትዮጵያ ተባሂደሞ ክትድምሰስ ያ ስለተባሃለት ትደምሲሳ ኢነሰንስ ሃፍት ናይት እምት ሃፍቶም ይስእንለው ሃም ሓድሽ የምሉ ብዝገውለው ሃፍት ናይት እምት ትናያቶም ናይ ሓደ ውድብ ኢሎም ለሓዝዎ ውድብ ሃፍት ክልያ ደነር ወይ ህልያ खाሊ ነገር ኮይኑ ስለህዝ ትግራይ ናይ ህዝ ትግራይ ሃፍቲ ኢሎም ለሽውድለው ናያቶም ሃፍቲ መንግስቲ ይኮርስ ናይ ኢትዮጵያ መንግስቲ ለሃፍቶምና ለሃፍቶም ዮም خازل ገወር ጦርነት ያው ጦርነት ገረም ሆ ከግኒ ወደም የግኒ ወይ खाሊ ነገር ኮይኑ ክስዕሩ ዲዮም ለለካአቲ ዲዮም 4 ኪሎ खाሊ ነገር ብቻ ግን خዚ ግን እዚ መፈራርሕ ልጥቆምለው ሶሪ ወይ ወሪድ ዲ هو نتورك حماس زلو نسو تقدفو يود أراني ناقر كان يبغى قلتو نجلسو يود عرب دحريقي اتون ايش بقى نتورك انا قوم يود دكما انيمو سويلو سمعكم دكما اني نتورك بزح نتورك سمعك لنا غطل حلفهم مرة نازلك سيمباي حزي زيات زمسوا زياتهم تاني كما سيلكا لتهزب سلالي يحسو لتو تادني سلالي يحسو لتو تشكيمو بالمص لتو كبر تشكيمو موصي سلالي يحسو زمسوا زياتهم للا تمرجا كمتا تبلا حفتي لا ولا تنور تاع لا تمرجا تاكينات كهلا ما طيب كجمر والدو زيغس من تو علتم كل حنا يوم كالي من انت نكون تزي ينايتومي مالتي كان هزي لهم لحسو وخوني بكا تريسلي بكا هزبس كاتب سلطانهم من سلطانهم طرحيهم لحسون بي لمسات ذاتهم هز تግራይ كان هزي لهم كان هزبنا ايلهم لحسو يكون هزاتهم تا بعلتم بالغوروا تا قبلنتنا بارتمኛ ገና ክስሮ ዝخلو ስካሊ ጉዳይ ግን እሳቶም ግን ታለላቶም አማራጭ ህዚ ለታስልጣን መጽንሒ ለተንለሎ ሃፍትታት ከይምንጠሉ ከይሕደጉ ንዓተን ኢሎም مشاعر صمدو خالي دو صريحو سرفايف لمغباري ግን انا ግን አውዚ ኮንክሉዥን ተወተላ ግን ስል ረየለው ምስተውዚ መሬት ኮይና ረየለው ግን አነ ክድሕነ እዮም ኢለ ተስፋ ብዙሕ አለኒ ላይ ግምቲ ከምዛዚያቶም ደግና መጨረሻውም ላሆነ እዩ ተህዝኩም ማላሉ ወደ ይማላሉ ወይ ካሊ ጥያቄ እንዲዩ ከምዛንቶ ላወለ ተኖረትና ትግራይኞ ቦታ ናይ ኩናትና ካሊ ጉሩ ወخيل እዮም ድሕረዝ ግን መን ይሆን ግን ዘምሳዚያቶም ግን كدحنهم لخيل حيل الليلة بمنم تأمر يحسب مالتي تهز نقيح برقتني أنا لأن حسابين عندي تم دقفتهم بايزوي أي نقيح مالتي هوني إنجرا سلا الغنى توم يا مالتي علنا حسب بجاخة ما قلت تو أنا بحكي حسب إزارة ولا مستمتع عن صماميزي حجاتي خاص حجة إزارة بتاعنت رسيدي لكم حسب يود ولا أخذ إزارة بكم تدرنا ونس أجمع لكم قتل ودي تم دقفتهم دايما مزيلكا
مزحتهم بزح فلطوم يولومي فتو هم تعنتو لات نفت جيوبوليتيكال مفتو بوليتيكال مفلط يولومي سل الطوميوم سل سرح سل من معاهم سل اللي يولوم الكادرنتهم لاتيهم موزحتهم طول نقح محبرسه ገንዘብ ዛዚአቶም ነቅሕዎም ፈንፊንዎም ደብሪዎም እዩ ፈንፊንዎም ደብሪዎም ስለልኾነ እዮም ውን ማህተም ብጥያይቲ ብካላሽኒ ሰይሮም ማህተም ሞተል ምንም ካሊ እንትን ይውለም ነግረካ እተበውኝ ብለን ጨውጭውለው እቶም ሰዓተም ለን ጨውጭውለው ይቅርታ ገበረልኝ ማለት አለው እንደም ተወሰኑ ወዛሕቲ ጊዜ ግን አፍቱ ካስ መዛሕቲዮም ለይኖር እዮም ትደጎ حلتهم جنرالات يكون كل كله مالتيتو إنتو كادر هذلو قرعلو بالله خلال أفتونا مخاطر جيزسي ما ضحت السرق نوري كورنشل سرق نوري بكتول أفتح حق الناس أتى الناسي لا تقرأي هالوانات لا تقرأي بوليتيكال تنتينو الخد أيفون تمساعتهم من تشوفلو لذي أنا بتل اللي نرديت تمساعتهم تحرزي تقرأي سجى يوم سلنا دو كينات يوم سلنا دو خالي يوم سلنا دو بتل خد ولو يوم سلنا اللوية كن نويح سرفايف خدو يخولي لبهال تسفى إلى اللني أنا ذي أنا إيش نودي الله ما هم لسه thank you مين مسك غطلي ماشي سرعنا سيبا لينا thank you سرعتين جد لما نيجي ሁላችንም የራሳችን ግል ሀሳብ አንተፈት ሲጋማ ወድቀውና ግን እንደ ህዝብ የሚያስፈልገው ነገር አለ እኔ እውነቴን ያልገባኝ ነገር አለ በጣም ያልገባኝ ማለት ትግራይ አይቼ አሉላ ሜት ግበረስከ ትግራይ አይቼ ካመጣው በኋላ ብዙ ነገር የተቀየርኩት ነገር አለ ምክንያቱም እዚህ ጋር ምናወራውና መሬት ላይ ያለው ነገር ርቀት በጣም አለ እውነት ለህዝብ እያሰብን ያለነው ትግራይ ዘራው ሐኔ ሰምዕና ተጋርና ኦ ማይ ጋድ ዘራው ሰምዓርከ ትግራይ ዘራው ቆይቶ በስተመና እንግሊዝኛም ተቻልኩ ሰምዓርከ ተጋርና ወላ محاضر قومصው حساب ትግርኛ ይትፈልኝ حساب ደይለ ኸውረድ ተዛረቢ እሺ ሲምባ እና እንደዚህ አላለ የራሳችንን ሐሳብ በስራም ሐሩት ተላሃ ማለትካ ኦ ማይ ጋድ ሐውኪ ባይዘበይ ሐውኪ ደጋፊኺ ናትኪ አደመያም ትሪዮም ዘለኺ ቀጥሊ ሶ የሁሉ ሐሳብ ይለያያል ስለሆነ ነው ለዛ እና ምንድነው ምለው እኔ አሁን ብደግፍ ሪዝን አለኝ የምደግፍበት ሪዝን በቂ ሪዝን ለህዝብ ትግራይ ይጠቅማል ብዬ ስለማስብና በብልጽግና ሳይድ ሆኜ እንድቆም ስለማልፈልግ እንደ ኢትዮጵያ የሚያስበኝም ፓስፖርት የሰጠኝ ፈቅዶ ሊሰጠኝ ፈልጎ አይደለም የፈረመው አሜሪካ መሃል ላይ ገብታ ስምምነት ስለሰጠችን አስገድዳ ስላስፈረመች ነው እንጂ እሱማ አንድ እንድንቀር ሳይሆን አማካሪኮ ከምድር ላይ ማጥፋት አለብን መቀበር አለባቸው ብሎ ሲያናግር የነበረው ከጀርባ ሆኖ ሲናገር የነበረው ብልጽግና መሰለኝ እኛ ግን ያንን ረስተን ትናንትና በየክልሉ ያለውን የትግራይ ተወላጅ ዘር አለባቸው የተባሉትን ጠቅላላ ሲያስር ቆይቶ አሁን የብልጽግና በላይ ሆነን ቅዱስ ሆነን መተን ከብልጽግና በላይ እኔ አምናሃለሁ እኔ ምለው የህዝብ ትግራይ እንደዚህ ሲጀመር ማን ነው እስቲ ጦርነት በኤርትራ በኩል አሰብን እኛ እንዳይሰጥ ለኢትዮጵያ እንደግፋለን ብሎ ይወጣለው ማለት እንደ ፖለቲከኛ እንደ ጊዜያዊ መንግስት አሁን ራይት ናው ምዕራብ ትግራይ በሻዕቢያ ተይዞ በዘላም ተሳበሽ ገደፍ ተዋገደፍ እንታጋይተባላችሁ አቅም ይኖራችሁ ተናገሩ ሻዕቢያ በዚህና በዛ ይዞ ራሱ ኢትዮጵያ መንግስት አስገብቶ ታጥፎ ባርኮ አስገብቶ ሰባት ሀገር አስጨፍጭፎ ፕላስ እንደገና ደግሞ ምዕራብ ትግራይ ፌደራል ይዞ እያሰለጠነ እያንጃበበ ለትግራይ ህዝብ የቀረውን ለማጥፋትና እንዲሁም እንደ ኢትዮጵያ የምንታሰብ ከሆነ ሱዳን ላይ ያለው የተፈናቀለ ህዝባችንን ለምን አይመልስልንም ወደ መሬት ለአንቺ ፓስፖርት የግል ፓስፖርት ስለሰጠሽ ብቻ ኢትዮጵያዊ ነን ከዛሬ ከሻዕቢያ ጋር ለየን ሻዕቢያ ነበር እኮ አስገብቶ እኮ ሲሰልልሽ የነበረውና ሲጠቁምሽ ሲያሳስርሽ የነበረው እሱ ወዳጅ ሲያረግ እኛ ጠላት እንሆናለን እኛ ወዳጅ ስናረግ የሱ ጠላት ነው ብለን እኛ ሳልፈን የምንሰጥበት ምክንያት ሁለቱም ለኛ ጠላቶቻችን ናቸው ይታረቁ ይጣሉ ይወናቀል እኔ በበኩሌ ተጣልተዋል የማስብ ሰው አይደለም ነገ ሊያጠፉን ማንኛውም ጠላት ለጠላት ይፈልግ እኛ ተንሰራረን መሰስለን እንድንወጣ የሚፈልግ ህዝብ የለም ዙሪያ ጠብጠብ ግን ወዳጅ ማፍራት አለብን ወዳጅ ማፍራት አለብን
ብልጽግና ምክንያቱም ደሱ ለሚያሰጋው በቃ እንኳን ይቅርና ነው ቲፒኤልኤፍ ብቻ ህዝብ ትግራይ የተማረውን ማጥቀቅ ስለሚፈልግ ማጥፋት ስለሚፈልግ አንቺንም ማጥፋት ስለሚፈልግ ከሱ ጋር አጠገብ የተቀረ እጁን የጨበጠው ጠቅላላ ማጥፋት ስለሚፈልግ የሚያሰጋው ነው ያጥፋ ወንድሙንም ያጥፋ ግን ይሄንን እየረሳን ነው ወይ የብሽሽቅ ጥያቄ እንደገና አልባልታ ነው ምናውነው በቃ አልባልታ ቤዝ የሆነ ህዝብ ትግራይ መሬት ላይ ኦፍ ኮርስ እሱ ከተጣላ ለኢትዮጵያ መንግስት ተሰልፈን ለሱ ኢጎ ለሱ ንክስና ለሱ የሚሊክ እንትን አስን የሚያደርገው ነገር ልንሰጣችንም አንድ መስዋዕት እናደርጋችንም አንድ መስዋዕት ግን እሱ ምንድነው የሚያስበው ኤርትራን ካጠፋ ህዝብ ትግራይ ማጥፋት እንደሚችል 100% ስለሚሆን ነው በካልኩሌሽን ነው የሚሄደው አዲስ አበባ ውስጥ ሄዳችሁ ብታወሩ ይሄን ነገር ነው የሚወራው መሬት ላይ የሚወራው ይሄ የሚያወራው ደግሞ ብልጽግና ተሰብስበው በየካድሬው በየመንደሩ አንዳንድ ሺህ ብር የሚሰጠው በተሰበሰበ ቁጥር አንዳንድ ሺህ ብር የሚሰጣቸው በየሰፈሩ አሉ የሚያወሩት ነገር ነው የሚያወራው አንተ حتى أبي أحمد حجز كتف ليلو تراي غير نمتفع تراي سرح ذلك يقطعني مالتي واه نمتاي كإيرتران أو إثيوبيا أمسيو بحر وسيدو نص مراح يكونوا قصة زي ده اللي مخانو خان تخمين كتفلتي لمن النام ولا نمتفع خطف ده اللي سبقوا لنا بعالم بايزوي دحر نص مرة يكونوا كمين نمتاي يتفق صغير حسب حسب صغير أبوتا أنا أبي أحمد كوز ذكي صغير لا عندي قوي أبدنا أبي أحمد بوتا وسيدنا عخي نصغر من قصة قنكي من إيرتران إثيوبيا نتقرأ نقول لوس نخت مرحلة الأخي ذا شجرة كذلو رأي غير نصغي علي خي كأول شرف الحزب اللي حقين جنتي قبل الله يا كلا نعمي تقبر منخ قالوا له ايش قتل دحين قتل حسب كيف بلي ولا يطيقني ጥያቄ ልመልስልህ ባይዘወይ እኔ አሁን በሱ ቦታው ተቀምጬ አንተን ጨፍጭፌ ቆይቼ አሁን ደግሞ ማታለያ አምጥቼ ኤርትራን ቀላቀላታለሁ በማን መስዋዕት በማን መሬት በየትኛው መሬት በኩል አምጥቶ ነው እሱ ኤርትራን ለመመለስ የፈለገበት ምክንያት ባህሩን አልኩኮ ባህሩን ተስማምቶኮ አንድ ቀለበት አስሮለት እኮ ሻቢያን ቀለበት አስሮለት በቃ እኔና እኮ ህዝብ ትግራይን እኮ ክዶ መጀመሪያ እኮ ለሱ ተስማምቶኮ አሽከር ሆኖ ነበር ህዝብ ትግራይን ካጠፋን አሁን እኮ የተለያዩበት እኮ ሁለት ወዳጆች እኮ የተለያዩት እኮ የኛ የስምምነቱን እኮ ነው አይደለ አይደለም ባህሩን አልኩኮ ኢትዮጵያ يقول أهون كوي يعني بايزوي عندي حد كذي حدا تجارو تسقم كنكم زلهم بايزوي تجاريهم تنسقم كنكم زلهم أبي تبيع بايزوي تجاريهم زخ فصول لكم 3 4 عمت 5 عمت زي تسقم نهز بتقرايس تسقم نهي تبيع كنكم زلهم تجارو بعلهم لهم أحلف لا لكم زلهم يبلغهم الله وكبعلهم أبي بعلهم كيبلغهم الله تاو تسقم تخوننا قد صلي تزارع بحسابك اوكي قلنا انت بمالك كندي ترايكم كنت حلقوا انا بتعمل قرمنا اكو كندي تقراي دي كونس كندي حزب تقراي دي كونس كندي ترايكم تحلقكم زلزال عند حزب تقراي لو ما حسب يعني انت او تقرينيا تاقم الوك بزعبه صليت لذلك لا صليت لذلك وي كان يتوجب حسبتي زغونت كن لا عندك زي نسقعد حسبتي نحو واحد زبل خسرت سمعي ينبر تقرينيا أنا وعايز أي تغيرنا صغير تقرينيا أنا وعايز أي تغيرنا غير أنت إكزامبل ليجي أنا عايز أي تغيرني كويس ماي أنا عندي شعب أصلي تولد بقى كويس أمريكان تولد إنجليزية قاقوا سايكل سالف سنوات أنا برن لا من سالف سنوات جيب لك كذا لغة ترى داخل كوي ترى تشهل بدن بارجي قام مجبابي أنا أنجي ليلا مفترو نجار سلنا بيا قام نالو إنه ونامنا له مجبابي بيا أمنا له ቆይ ልንገር ትግራይ ውስጥ ሄጄ ልንገር ቋንቋ ሳይችሉ እንኳን ቋንቋችን ነው ብለው እንኳን የሚያስተናግዱ ህዝብ ስላለ በእናንተ በቲክቶክ ብታሸማቀቁኝ አልምሸማቀቅም ለምን መሸማቀቅ ሰው እኮ የለም አይደለም ቋንቋ አንተ ብቻ አይደለም ቋንቋ ይሄን ማስተላለፈው ለአንተ ብቻ አይደለም ሲምባ እኔ ስለንቦናን ስለማቀውና ያ ሪስፔክት ዩ ምክንያቱም እንደነሱ ኖር ጥላቻ ስለሌለብኝ ያንዳንዱ አንተንና ፍሬድ ባይ ዘ ወይ ምገባበት ቤት ሌላ ቦታ አልገባም they respect ግን ቋንቋ መግባቢያ ነው እንጂ ትግርኛ አወቅ ካላወቅ ነገ ማውቀ
ባለህበት ሀገር እንኳን የሰው ባዳ ቋንቋ እንኳን ለመልመድ መተስ ምትሰራ ተጻያታ ቋንቋ ባህልና መንነት ነው ሐሳቢት ግደፍ መንኻ አሉላ ሐሳብ ግደፍ ከይتصرف ይሰድብቶ ማሸነፍ በሐሳብ በስድብ ከሄዳችሁ ኦኬ ደሃን ጠቅልል ያ ሐሳብክ ጠቅላላው ነው ግን ለህዝብ ትግራይ የምታስቡ ከሆነ ለኢትዮጵያ ህዝብ አሁን ለኢትዮጵያ መንግስት ነው እየደገፋችሁ ያላችሁ አይደል ለኢትዮጵያ መንግስት ሙሉ ትግራይን ፍጡን ሙሉ ትግራይን አሟልታችሁ ካለ ጦርነት መልስልን ብላችሁ ጠይቁ ይሄን ነው ትልቁ መልስ በቃ ይሄን ዝም ብላችሁ ቲፒኤልኤፍ ከምትሉ ሙሉ ትግራይ መልስና ከመለስክ በኋላ ጦርነቱ በምን አይነት ሚንስ ይፈጠራል በቃ ከዛ በኋላ አቢ ታች ሆኖ የሰማነው አሁን አቢ የሰማነ አቢ የሰማነ ትግራይ መልስልን ህዝብ ትግራይ ኦፍ ኮርስ ህዝብ ትግራይ አልተያዘም ዘላምበሳ አልተያዘም ንገረኝ ምዕራብ ትግራይ አልተያዘም ይመልስልኝ በማን ነው ያሳዘው በሱ ቃል አይተታሐዘን ዘላምበሳ የዛሬ አመት የኢትዮጵያ ፌደራል ነበር አይደል እንዴ ወታደር ነበር ለምን አስነሳቸው ለምን አነሳቸው ኢትዮጵያዊ ከሆነ ለምን አንስቶ ለሻቢያ ሰጠብን ሻቢያ አይደለም እንዴ ሻቢያን ማን ነው የገባዘው ቀለበት አስሮ ጋብ ሰርግ ደግሶ ያስረከበው ማን ነው ከማን ጋር ነው ሻጥር ሲሰጣ ነበር ቡና ቁርስ ያቀርበ የነበረው ማን ነው ማስመራለ እንዴት አይነት አስተሳሰብ እያሰበን እንደሆነ አላውቅም አንተ ቲፒኤልኤፍን ማውረድ ቆይ አንድ ሾርት ካት ለ ቲፒኤልኤፍን ማውረድ ካፈለግ ሌላ ውድብ መስርተኛ ነው ውድብ አጠንክራ አምጥተ ባይዲዮሎጂም ሆነ በፋይናንሻ አጠንክራ አምጥተ የዛን ሰዓት ለህዝብ ትግራይ የሚጠቅም ፖሊሲ አምጥተ ይሄን አደርጋለሁ ህዝብ ትግራይ ይሄን ስሙኝ ብለ ያንተን አይዲዮሎጂ ህዝብ ትግራይ ማሳመን ብቻ ነው እንጂ አሁን ጦርነት ይነሳል የምትለው ህዝብ ትግራይ የሚጦረውን አዶይናት የምትጠራትን አንድ ልጅ የቀራትን ልጅ እንድትሰደድና ተስፋ እንዲቆርጥ አገር አልባ ልክ እንደ ሻቢያ የወጣት አልባ ልናደርገውና ሽማግሌውም ካሳና ፍትህ ሳያገኝ እንዲሁም በቤቱ ተቆርምቶ እንዲሞት ብቻ ነው የምትፈርዱበት እንጂ ትክክለኛ ህዝብ ትግራይ ካለመሬት ስሌቭ እንዳይመራ በስሌቭ እንዳይኖር የምታደርጉ ከሆነ በእንደዚህ አይነት እንቅስቃሴ ነው 3 ሚሊዮን ገለን ገለን እንኖራለን የምትሉ ከሆነ ቴንክ ዩ እስከ መሐሪ ወልዶ ከመላ አመሰግናለሁ በጣም አላህ ሆዶ ቀጥል መሐሪ ቀጥል اسمع الله هدو يسمع ደቂ ሕዋሓት ክነግረኩም ተዛሪብኩም ድሕር ትኸደ ኮይንኩም ኣይትምፁን ኣብዚ ገዛ ወደዚህ እንዳትመጡ በእውነት ተናግራችሁ ብቻ መሄድ መቻ ከሆናችሁ እንዳትመጡ በእውነት ቀጽል መሐሪ ኦኬ ይስማዕ አለህ ምሽ ያ ኖ እንትን በቃ አንዴ በቃ ያ ኦኬ መልስ ሰምታችሁ ሄዳለሁ ፍሪዬ አይ መሄድ ፈልጌ አይደለም ግን እንትን ውስጥ ኦቨርግራውንድ ውስጥ ልገባ ስለሆነ ለዛ ነው ይቋረጣል ብዬ ነው እሺ በቃ መሐሪ ቆያል ችግር የለም መሐሪ ቀጽልሃል ኦኬ አይ بطعم الجرمن انس سمع عركه ማለት ኢትዮጵያውያን ሙኻና ይዝንጉዑ ወለው እኔ በደል በጽሕና ይኸም ተጋሩ ግን ኣብ ኢትዮጵያ ከም ዘለና ወን ስኡሎም በቃ ይርስዑ ወለው ኣብ ሕልሚ ኣብ ሰመመን ጥራሕ በቃ ኣብቲ ናይ ሕወሓት ውሕጅሉ ውሕዙ ተጋሩ ትርእተለኻ ተሓዝን ሕዚ ብዛዕባ ጽምዶ መንገዲ ከፊትልኩም ኣሎ ቀይሕ ባሕሪ ሂብናኩም ኔና ድሕሪ ሕጂ ረዳታ ካብ ፌደራል ኣይትጽበዩን ኢኹም ኢሉ ብሓደ አክቲቪስትና ኤርትራ ከስማዑም لا تنقرون كان إذي كسمعهم زي سمعوا زي تحققوا من اليوم لزارو زلوا تايتوا لها إذي لا تاتوا من تننديو ترديك إذي أدمو دكي من نايمن دقفت يوم ناول سعد زقبل وزلوا إيو حنت مهنات عنتو أواج حفتة تناقرات نورت بزعوا معراب تقرأ جوهو حيزوم يوم كنات كالعلد اليوم زلوا يا ذول راجل 30 عامت 20 قلن عامتكو زالان بسن اوروبنكو نصاي وصنيرو بنملس ابل تمرحل غزي نغركا زلخو داس ستريم لخون عوي ركبني يومي كاو قدمم كاو اب تግራይ تلمع احلفهم كو زي دليل ايرترا احلف كيب ليدل حيل نيو اب تግራይ ني ايرترا واغا كخفل زدل سرعه يحوحات حزون بعاسم بعفر مدلاوات سلل جمر ابي احمد
عفو مزناب تقراي نعا ميدان يناوز نعا ميدان عقول قول زول وزلو بعلتهم حقوحات يوم نحنا ندعلنا ما ناب إرتراي تحالفا زول زلو تلازي حدا نتو 5 مليون أواد سوا طرح نوار تقراوي للوا أميو كلمنا لا خلنا لمنا لا نخل عدن كان هادي منا نخدل لا عدن كان ولا كم منش ما يخون حنت كذا تايم زول زلو سمبا أبي أحمد بديلنا أيو للو هالو إتي أما تطورنا حسابه ندحرت رئيس زلكا ممور زلكا سب حسابه إيخا خميلو طورنا تخفيت القا ملسك مرحت الله نون سلامة وسلف توسع زخلا أو أوروما أو محرا أو جل سلامة وسلف داوسع تشافوا له ذنبرخا خورا خور دقيقة سرعات بوليتيكا مسودقو ك4 كيلو هاديمم أو قمش هاد 5 ساعتو مشرفتي توصعد خذ عقبتي الخدرفك سب مسرح نحد تقلاي منستر أو ملو شاف كاو شاف سلامة وسلفي كارتون روكت سرحنا يخون عندنا نعيان دمو رمت تخون كذا مريت يا أطوان برأي وصعن نبلد نورنا أي بعلتنا عندنا اي تتقرن تعين يو ترى إلي فلت دايناميك ترى إلي فلت أتحساسنا عطيت كاو تقلعي سنك كاو هذي زبالة حو حتى يخون يديو تلذي اندحل سنك تقبل تخوين خان حادة درجيت اندحل بارتن جزائن هزوين حادة إنا يلخط فكر تخوين خاتوكت من محركة يلن إذا أتحسس وزن عنا شويدنا أي بكا هزونا أشفشف لنا أي تلذي بدلنا هو بدلنا تبدلنا هنا نحنا سي كابل ما يمصا بقى ولا جزعي لا تفكر كاب عقلنا نلاعلي كاب عقلنا لي حاسو مس استفلا لي حيلتا تخسلف زغبرنا يود لعل 300 شح وسراوت لنا لا نفكروا لزنبرنا غزي افت بايتا كل هم انت شح سراوتي نيرو እሺ إذا خوينو إذا كل طفات أطفئهم ممكن إن دبرتيون حدا من على حدا أبيت لا خاطر سبي قتل أوكي لعل حدا مليون هذي طفئ ممكن جينا جزيها ونعدلها ونايولو إنه منجرنا مودة كاوي إثيوبيا حوحات بتأمر مالتيو أنا بزح جزي الناقرو سمبحوي حوحات حجنا فدرال سلطان نايم ممسح حدلا زي رأيو مخناتو بفدراليزم حقي 30 شمتن ومبر حزب بارلما كأتي يخلني بقى ناي سلطان أو إثيوبيا نام قصر بحايل بعمد تزي خوينو بتقراش بديمقراطي كغنيا يخلني تعصي اوريدي نميت عامت إثيوبيا نم حدادرنا يلوم شعبيان هوحات تماخيرهم وصو كبركاتات بعلتهم وعلتهم تخحيدهم حد زلاتهم عدل شعبيا زتقما زلو ناي إثيوبيا مشمول نا إثيوبيا إرترا إثيوبيا إرترا توقع أزماميا سلزلو ناي بحر حتى سلزتل على سو كم مشق خمزي قدما مشق خال أي مشق ثالثاي مشق زبالني أو تدروا حق سنبا قدما خال أي مشق أبتقرا بخوني ناي شعبيا بلان ما راح تحوحات دمو ما بي بقى كفتك هون اللومي كساب ساحل مهدم اللوم مالتي خمنا قدم أبتنبين أبتكذا تقرقيرو ما يترفن سفح بوتا كفتر اللوميو أيني تستفع ذلو هزوي تقراين من سي تقراين لازم زودد خائيو كتفع إذا بلان يزقبر ذلو نحنا دمو بإثيوبيا بإرترا يمسا تطرنت زيرو أب تقراي حدقان يوو أنا أبي حمد طرنت كل عيلة أيكون اندقاف القبر لهم نقرقن انتو حدا ناو إثيوبيا نهادوا اللو من قدي نتصر خنفلت إنينا حدقاتاتنا خنقنس إنينا إذا شرح ذي نتجارو بطعم حدقنيا أيو يقولكم الله إذا بطعم حدقنيا أيو وعلى بريتاريا لا بخيل وعلى سواتنيو ألو وعلى بريتاريا أنت أيلبل نوندو مسمانم كلل مسمانم منشو مسي مسمانم وصاي إيرترا إثيوبيا هونتن إثيوبيا أيكونتين وصاي عدية بقى إيرترا سو بقول قوم يكون بجروب بأني مينس بأكتيفيست يكون بميديا يكون مس إيرترا ركب تعالي أبي حمد خمجيرو معرف تقرأ الوكا أفتلا دولة خلاو علها خمجيرو الفتحك وكا مريت خم لسال خم جمرة الصخا بسنة سرعات حتت تزي خوينو حدا إدك أسمر حدا إدك
سلطان لا دلخ 4 كيلو لا تماللسخا لسه ابي احمد كوي هذا سمارت سئل خا يكونن انا تزخونون هم يكغبرو بوليتيكا ايزي سلازي اذا تردينا نحنا واغا سباتنا واغا حزبنا خنقنس نحنا حزبنا خنا دحني زغبانا بأين من السياسة لكم ذلك سلازي إثيوبيا وانينا أري أدلها بنيشك أزار بني أزار ودو سيمبا إيجا واحد حنت كذي إيجا واحد لنا كان تايفون داي تسجل الله كده أوكي كاتل thank you أنتي مسلك حتى بلا زربا زي زربا أنتي مسلكم إنشورانس بوليسي تفتوا لكم كم يزرعوا مالتي سخا محاريت زربا زلخا نعيب تعمي قرب كستي على كامش جستيفاي تجبروا على خنا عبي أحمد سي بقى قدم زجبروا أجمع ديو زم سألك أجمع ديو قال جستيفاي تجبروا على خا أنا كم زي سي بقى على كامش موتي ما قد تحبوا على خا بقى أيقبلون أنا خا مالتي أبي أحمد كمي عينت سيطان مخانسي كل سبز فلتو حكي ومالتي زي تكمونا قريلا سو نإرترا كبرسي ولا مسو تسليفك كمان سي نإرترا حرم تمتش سمعنا حجينا السخاء أيكون كان نو أنا ناتي زرعيني سخاونكو حتى إذا قامنا له حجي سخاونكو تفتصم لك حجينا سايد سخاكون ونكو حدا خافتيهم تفتصم زنبك أخا كم يقرك حجينا سايد تيخا نفسخا نعود راي قبلنا يقرك هتزارب وانا فارت كوينا نعبا او كل باوس بحدا يكوننا نيرنا حن قدفو انا ابزي حدي سواتي نسيبا حنسب ومن تاينا ناتك حسابها انا تكرديتها بقن نو كمزي خمزي يقتلنا عايك تنقرني يكون كان صغا يكون كان حجر تنقرني ابي تمال انتاي قبل لي يربع علي صغا تمال انتاي قبل نركب علي نسوونكم تسيو ما سلخمو صغا بخمي من قد يقاتريو ناتك حسابها اوكي اوكي يا تردك حجي قدامنت اتا ويسترن تግራይ تدليا تخوينكا سي كميغركا حنتي غرخا اباسمرا حنتي غرخا اباديس ابا እንዳገበርካ ዝበላ ነገር ሲ بمنግስት ይኮነን ዝግበር ዘሎ ረክባት ማለት እንተሪኻ ይሲ ህዝቢ ንህዝቢ ዝድለይ ዘሎ ረክባት ማለት አወል ሰይድ ሲ ወካል መንግስት አይኮነን ተረድኻኒ አወል ሰይድ በዓሉ በቃ ከም ሓደ ተራ ግለሰብ ወደ ሓደ ስልጣን ይብሉን ገለ ማለት እዩ በዓል ልፍዓተ ይውን ስልጣን ይብሉም just ati zidlay zallo ግን እንታይ እቲ ዘረባ ከመጽእ ማለት እዩ ምስ ኤርትራ ምስራሕ የዋጽአና ዲ አይዋጽአናን አብ ውሽጥ ትግራይ ዝረበሉ አብ ውሽጥ ኤርትራ ከዝረበሉ አንድ ጊዜ አብ ኤርትራ ህጅስ ዘይ ይዳገመሎ ኢኮ ይገብራሎ ናትካ አይ ዶንት ኖ አብ ኤርትራ ህጅስ ሰብ ከተንፈስ ይኽእል በተይ ድሌት መንግስቲ ይኸትብን ዘላ انت يمسلك اسفل كود محسابي انا كم تقراوي ون كنقراك يسمعني كنت ردخني انا تقراوي انا كنت اسمعني انا كنت حسب سيمبا انا كنت مخاني تفلت خا جين انت يمسلك زرعيني كزارب ادل حابني شعور تيكم لك زي فلوط نغاريو بعد حوحات اباديس ابا كيدوم كم حاضرو كم زي خيلو فلوط نغاري نقرميت كتمت عندك انا يقدل مالتي يا انت واتساكا السخايخ تفلطو مالتي انت كنغرك ازي ارتران تግራይንሲ ناتشورال الايسيوم فتيحات صليخه مالتي بجيوغرافي بلو بهيستوري بلو بكل ነገር ተዛመደ ሕብረተሰብ ማለት ارتران تግራይን مالتي نفيوتشر واتساكا السخايخ تفلطو مالتي عوده كوينات ككوني خاتدلو ولاس عوده نا ايكونومي زون ككوني خاتدلو تي بوتا مالتي يا زمت انت مصب حنساب كوينكا نحبار ربحه تسرحيخه ازي بوليتيكايو بقى غفعتات قال يا كتصاريو نحنا ون زغبرنا غغاتات አለኮ እዚ حقي ዝሕደ ሰብ ኮይለን ولا عاول بعلو ተዛሪቡልዩ እቶም ዘጻሪው ሰባት ደም ገለ ኩሉ ግዜው ምስ መጸ ክንገብሮ ኢና ግን ሕጂ እንታይ ንግበር ኢና ዘዋጻና ኢሉ ተዛሪቡሉ ዘሎ ጉዳይ ሲ እዚዩ ማለት እዩ ሲምባ ሓይስከነለኻ يا مس ابي احمد سي I don't know تግራይ مس ኢትዮጵያ ዋጻ ኢለ አሐስበላን ምክንያቱ ተሓጪራ ያዘላ ማለት እዩ
بولقيت تحجرة بعفر تحجرة عفر كمان سي نعم زواج مزي مرحي من عفر زلو زي انتهي زبهال على مش مرحيهم عيندلين بقى عودة كنا نكون عيندلين اللي هو بقى أنا عبي أحمد مالتي حجي ما توي بوتا يزدلي زلو عبي أحمد مسير تراك واقع مالتي السخاون أنا يدلي نيوترال أنت سخاون تيلكاسي أتي بوتا ناتكاون عدلاي استراتيجيك إمبورتانس على لو مالتي سو كيف تخا كمان سي أتي كوينات تسويها كتم تسويها نيوترال تتخاون نركا مالتي جدا ساي كتوسد لك نمن نعنا كتبل ديكون نسي نعاخا كتبل لك مالتي سو زي ودي الله سوري ثانك يو باي ذا واي حزبي يويلكا حزبي صليه يقولون نفلطنا سلام بخمزي بزيهم كل تزيهم زمص سلام انكو على امن اندي سلام ناي بحق سلام تخوينون عبيت سبات زبهلو عبيت سبات زبهلو عبيت خيدهم زراخبو بعبيت غيركا بقشي بشيخ بقال امسخا عبيت سبات كركا اخاتي نجر تبلو جن كلايكا تግራይ ሀገር አይኮነትምኮ نحنا قم ربحنا بايزوي ابي ኢትዮጵያ እዩ ሕጂ ረብሓና ንዓና ክትነግረና ይኮንከል ድሕረይካ አንተ ይልካ خنقرك خريكا سلام نمتقواس خبرك وتعز لومي رديتها يا تونمو تتسبب زبل اقول تصفى بتميت تعلف تنفاس زي كتلون يمو لك كم حزب السودان زلاتنا والراس كجا مقلنا روح كندحن دلواتي نامو ايرترا كذا خوميا دحر دقيم بتميت تعلف تنفاس تقراواي اي كتلون يا سلستميت سوسان ديقر التعطو تقرايون اي كتلون يا إلكم الله بريزيدنت هاجري خبرك وتصع حزب تقراي بريزيدنت هاجري ايرترا كوم يلو يبلك الله انا كنكون قتلي فريه واتساب all of you ምንድነው ለህወሓት ይጠቅማል ይሄ ነገር መሻሻይ ሆናችሁ ይሆናል ለህወሓት አሁን እኛ ስለ ህዝብ ነው የምናወራው የትግራይ ህዝብ ግን አይጠቅመውም ትግርኛ ተሰምዒ ኸምስ معي تزارب سكي اوكي እናት እንትን ትግርኛ ተሰምዕና ያልኩት አማርኛ ላውራና ትግርኛ ማትሰማ አማርኛም እችላለሁ ግን ቀጥይ ይውላን እንደ ድርጅት ማለት ነው ህወሓት መሄጃቱ ማለት ህወሓት ብልጽግና አያኖረውም ይሄ ታወቀ ነው they are like ባላንጣ ሆነዋል ኦሬዲ ዋር ሄዱ ዋር ላይ የነበሩ ናቸው ወይ እነሱ ወይ እኛንን ወይ ህወሓት ነው መኖር ያለበት ወይ ብልጽግና ነው ይሄ ከበፊት የሚታወቅ ነገር ነው ሶ ለህወሓት መሻሻል ሊሆናቸው ይችላል ለትግራይ ህዝብ ግን በጣም አደጋ ነው ከፍተኛ አደጋ በጣም አደጋ ነው አንደኛ ህብረተሰብ 3 ሚሊዮን ወይ 2 ሚሊዮን ወደ አዲስ አበባ ውስጥ የሚኖራል አካባቢዋ ላይ ማለት ነው ይሄ ሆስቴጅ ነው የሚያዘው የኢትዮጵያ ገቨርንመንት he don't play he don't care እንደ ሲቲዝኖች ናቸው ምናምን ሚል ገቨርንመንት እንዳልሆነ አሳይቶናል አሁንም ያሳየናል ሞር የበለጠ ማለት ነው ሶ አሁን ስለ ህዝብ ነው የምንጨነቀውኛ ወይ ስለ ድርጅት ከተባለ በዛ ላይ ትግራይ ውስጥ ያለው ባንክ ይሁን የኤርላይንስ ትራንስፖርት መንገድ ይሁን የህክምና አገልግሎት ብዙ ነገር ነው የሚተጓጎለው ይሄ ሁላ ህዝብ ገና ለገና ቲፒኤልኤፍ የሞተ ድርጅት ኢቭን እኮ ድኖም እኮ ጤነኛ ቢሆን እኮ እስቲ ሞተንለታል እኮ ከዚህ በፊት ሞተንለት እኮ ሚድን ድርጅት እኮ አይደለም እኛን ሞታለን እሱ የሞተ ነው እኛ ሞተን ሚድን አይደለም ሶ ለእንደዛ አይነት ድርጅት እኛ ከሻቢያ ጋር አይደለም ከአሜሪካ ጋር ቢሰራ we don't need him በቃ ህወሓት ያበቃለት ድርጅት ነው ራሱ የተነዘዘ ስትራቴጂካሊ አመ ፌለር ብሏል ፌለር ነው እስኺ ናይ ሸዋ ጥረስጋ አበላሽ ይኪዘሎ እዚ ሐሳብኪ ገለሲ ተረድኽን ናይ ትግራዊት ሐሳብ ከመን አይኮነን አታቱ ወረት ለውማት نفايت من مات إلى قدف عنده كل ما عشنا تغير كنا متسخس صراحة جمعهم وختب له شو هذا ليهم عندكم ودا ليت يتلت نابي خدوا ليكم نشواكو يهم تخدوا أيقونن هوحات إساياس لبواب شوا يوزلو إساياس 3 hour he talk about شوا 2 hour and half كلتا ساعتين فرقان سي بشوا يوز الزارب إساياس أيقونن أنا مالتي أنا ما عبيلو توليدلو خزارب يبنا شوا anyway time مسلك معاري نحن كذي politica interest لنا دو يبلنان أنا هون دليلوچو ኢትዮጵያ government እንዲ ኢትዮጵያ government ነጻርጊ ኤርትራ government ብቻ እንዲበደለኝ ምልጅ አይደለም ኢትዮጵያ government is the number 1 ጆኖሳይድ ተጠያቂ በአለም ህግም
ሄዳችሁ ማንበብ ትችላላችሁ ማየትም ትችላላችሁ ኢትዮጵያ ገቨርንመንት ቀጥሎ የኤርትራ መንግስት ይጠየቃል ጄኖሳይድ ፈጽሞብናል እኔ በዚህ አይደለም ያለፈ አልፏል አሁን ወዳ እን ፍሮንት ምን አድናለው ነው ፖለቲካ ምን አድናለው ምን ኢንተረስት አለኝ ካሁን ወዳ ያሉት የቀሩት ህዝቦች ምን ይሆናሉ ኢንተረስት የለኝም እኔ ከኤርትራ መንግስት ጋር መቀጥቀጥ ነው እኔ አልቀጠቀጥም በድሮን አልቀጠቀጥም በአማራባያኖች መሳሪያ ለማንም ለማዳን ብዬ ህወሓትን ለማዳን ሻዕቢያን ሴቭ ለማድረግ አንቀጠቀጥም የትግራይ ህዝብ ምን አለው ኢንተረስት ሲባል ኢንተረስት ያለው ከኢትዮጵያ መንግስት ጋር ፎቲ ክንዶ ንጉስት ምረቃ ሚል ተረት አለ አይደል ፎቲ ሆነ ኢትዮጵያ መንግስት ሰራ ፎቲ ተሆነ በግዴቱ አቅምና ናይ አቅም ጉዳይ ከማን እዩ ኣብዚ ክንዛረብ ተለና ማለት እዩ ልክ አቅም ከም ዘለኩም ምስ ኢትዮጵያ መንግስት ሲ በቃ ከምዚ ጌርና ሃኒ ኢትዮጵያ ገቨርንመንት ማለት እዩ ኣብ ከዚ ሰዓት ታይ አይነት ሰፖርት አለው ምስቶም ዩናይትድ ኤምሬት how privatized ገይሩ how አቅም የጥርሎ ኢኮኖሚ ወድቁ ምናምን 9 ቢሊዮን ዶላር ማለት ነው ዓለም ወርልድ ባንክ እንትን ብላዋለች እንዴት ነው ፕራይቬታይዝድ ለኤፍዲአይ ተበቀደም ለታ እንዴት ነው ኦነርነት የሚሰጥ ያለው ይሄንን ይው አቤታዊ ዲሞክራሲ ያላችሁ ማኑ እንደነካችሁ ወቁ አቤታዊ ዲሞክራሲ ገደል ከተዋችኋል እናንተ በቃ ከአብይ ጋር እንዋጋለን ስንል ባይዘውይ በእጃዙር ማለት ነው ከነጮቹና ከመራባያኖቹ ጋር ነው አስዌር የኢኮኖሚ እንትኑን ሲስተሙን ቀይሮታል ለማን ሲል ነው ለራሱ ለሴፍቲው ሲል ነው ለኢትዮጵያ አስቦ አይደለም እኔ አሁን የኢኮኖሚውን እንትን ሰፖርት አይደለም ግን ለሱ ይጠቅመዋል ለጋቨርንመንቱ ይጠቅመዋል አሁንኛ ይውላችሁ ወድሽዋ ታይ መስለካ ምስ ኤርትራ መንግስት ኮይና ነድሕኖ ህዝብ የለ ነጥፎ ወንበር ማለት እዩ ሶ ነህና hanድማይ አውዚ ነልፍልፍ ነህዝብና እዩ ህዝብና we don't have to go through like the same ቀድም ከዘዛተናዮ ነገር አይን አቲ ምስ ኢትዮጵያ መንግስት ተባይስና ህዝብና አጥፊና አይና 1 ሚሊዮን 500 ዝጠፈ ብብረት ብድሮናት ዝጠፈ ህዋት አለውና አንሕና እንደዲ ህወሓት ክት ድሕን ተደልያ why don't you invite her ናብ ክስታይ ናፍቱ ክስታይ ዝበሃል ዓዲ go ahead ይخيድ ህወሓት ጥራሕ ይخيድ ንሕና ግን ህዝብ ትግራይ ኢትዮጵያ እዩ ኢትዮጵያ ይኹን ኩይ ዝብል ተኮይኑ ኤርትራዊ ተኮይኑ ና ኤርትራው አይዲ ሰጠው ወደ ኤርትራ ይሄድ ከኢትዮጵያ መንግስት ጋር ማለት ነው ስለወደድ ነው አይደለም እኛ ስንት ጊዜ እንናገራለን ሊያብል ገቨርንመንት አይደለም ግን ሬክለስ የሆነ ገቨርንመንት ሆነ መጥፋት አንጣፋ ማን ሞኛለ እኛ ከኢትዮጵያኖች ጋር ሊቀይሩ ሲሉ ከኢትዮጵያኖች ጋር እንቀይራለን ተጋግዛን ኢትዮጵያኖቹ ሲፈልጉ ኦሮሞ ሲፈልግ አማራ ሲፈልግ ሁሉም ሲፈልግ እንቀይራለን ተጋግዛን አደርዛንዛት ግን ለብቻችን ዜርስ ነው የሚደርሰን ነገር የለም ለህወሓት ሲባል ማለት ነው ለህወሓት ሲባል እኛ መሞት የለብንም ለህወሓት ሲባል መጣሁልሽ እንደነሽ ተወደ ምን ያራንት እንዴ እቺ ያለሽ ያለች ነገር እንዴ ልጨርስ ልጨርስ ወዲስ ተወደ አንተ ጊዜ መንጎይቱ ተወደ ከአብቲ ቀጥል እኛው በቃ anyway እኔ በኋላ ወይ ሰው እንትን ካለ እናገራለሁ the point is ትግራይ አርፈን እኛ ከኢትዮጵያ መንግስት ጋር እንጣላም በቃ ከኢትዮጵያ መንግስት ጋር ኢቭን አሰላለፋችንን እናሳውቃለን ለኢትዮጵያ መንግስት እናት እንዲህ በቲክቶክ ብቻ አይደለም ኢሊት የትግራይ ኢሊት ለኢትዮጵያ ገቨርንመንት ሌተር ይሁን በእንትን ይሁን እናሳውቃለን we are not like you በቃ ከህወሓት ጋር አይደለንም እኛው ከነሱ ጋር አንድ አይነት አይደለንም እኛ የራሳችን ኢንተረስት አለን ህዝባችንን ማዳን ነው ህወሓት ወንበሩን ማዳን ነው አይደለም ሻዕቢያ ጋር አልቃይዳ ጋር የሚጠጋ አያገባንም እኛ አይመለከተንም ስለ ህወሓት እኛ ስለ ህዝባችን ከዚህ በፊት ህወሓት ልናደን የሞተው ይቆጨናል አይደለም እንደገና ኢትዮጵያዊ ኮንኩኒ ዝብልካ ይፈኒ ኤርትራ አይድና ኤርትራ ይውሰድ በቃ እሱ ይሰጣቸዋል ምንም ችግር የለበትም እሱ ይሰጣል ያ ታንክ ዩ ፍሪ ቀጥል ወደ አቤቲ ታንክ ዩ አመሰግናለሁ ብሮ አክቹአሊ እኛና ኤርትራውያን ዘመድነን ትክክል ነው ግን ፋክትስ ደግሞ በግራውንድ ያለው ነው የሚሰራው በግራውንድ ያለው በመሬት ላይ ያለ ምንድነው ትግራይ ያው ደርግ ለመደምሰስ ብላ ታግላ ነፃ ወጣለች ከዛም በኢትዮጵያ አብራ ኖራለች
ይሄ ደግሞ ከእርስ በርስ የነበረው ጦርነት አሸንፎ ኢህአዴግ ከሆነ በኋላ ብዙ ስህተት መጥተዋል። ምንድነው አንዱ ስህተት? እንደ ኢትዮጵያ ሆነህ እያሰብክ ባህር እያስፈለጋት አገሪቷን ባህር መስጠት፣ የባህር ወደብ መስጠት ትልቅ ጥያቄ የሚያስነሳ። ከዛስ ባድመ ሳታሸንፍ አሸንፋለሁ ብለ ስንት ህዝብ የሞተበት መዋሸት የመለስ ዜናዊ ኢህአዴግ ስርዓት ማለት ነው። የትግራይ እንኳን አይደለም አክቹአሊ ይሄ ወዝ ኢህአዴግ በኤርትራ ኢትዮ ኤርትራ የነበረው ስንት ህዝብ ኢትዮጵያው እንዳለቀ ታውቃላችሁ። ከዛ ደግሞ ይሄ ህወሓት ራሱ ለአብይ መረጠው ስልጣን አስቀመጠው። አብይ ደግሞ በዚህ ኢትዮ ኤርትራ ጦርነት የነበረ ሰው ነው ያውቃል። እሺ ስለዚህ ትግራይ ምን እየሆንክ ነው? ህወሓት እንዴት እየተጫወተብህ ነው? ይሄንን እንኳን አይገባህም። በኢትዮጵያ ሆነ የባህር ወደብ እንዳታገኝ አርገህ እኮ ትልቅ ኪሳራ ነው። ከዛ ደግሞ በጦርነት ስንት ኢትዮጵያን አልቀው ላንተ ሲሉ ለኢትዮጵያ ለራሳቸውም ሲሉ እና አሁንም ተገልብጠህ ኢሳያስ ለመደገፍ መሞከር ምን ይባላል? ኤርትራ እኮ አገር ናት። መጨረሻስ አይ እኔ እኮ አገር ነኝ አንተ እዛ ቅርብትልህስ እኔ ኤርትራ ካንትሪ ነኝ ያለች ነው። አሁን ከኢትዮጵያ ገጥመህ ምክንያቱም ኢትዮጵያውን ነው የምትገጥመው ከኤርትራ ሆነ ማለት ነው። ፋይናሊ ኢሳያስ እኔ አገር ነኝ ቢል ሶሪ ትግርኛ خلي اوكي ذاتس رايت ታዩ ማለት ንሕና ኤርትራውያንና ንስኻቶም ኢትዮጵያውያን ይኹም ኢሉ እንድሕር ደለ ኢሳያስ ፈንጊልናስ ከአምታይና ንቀራር ኢሳያስ በይኑ ኮይና ኤርትራ ጉዳይ ዝወስነ ዘለንበ ህዝቢ ኤርትራ ዝወሰነ ጉዳይ የለን ክሻሕዝ። ስለዚህ እቲ ትግራዋይስ እቶም ሓደ ልድግፉ አደነ አነል ባዕለይ አውዝ ዘበን ዚስ ትግራዋይሱ ኢሉ ጭቃል ሆነ ለአነ እኮ እግዚአብሔር መስገን ከቀደመ ለህወሓት ይፈቷይ ነራ ህዝቡን ይፈቷይ ፈራ ፓርቲ ያላየ ትዝውን ፈራ ገራታን ባላ ወይ ለምታይ ፈራ ኮይናው ፈራ እኮ አይሆነትዋ ግን ለምታይ ፈራ ትጎረላት ህዝብን ፈልጥ መለስ ዜናዊ ታዩ ስብሐት ነጋ ታዩ እዚ ሲምፕል ሆነ ቲዮሪ። ስለዚህ ህዝብ ግን ወዓል ክድሕነ ኣሎ ታብሎ ለወለድና ለባናት ወለድና ጨውሎ ዓልኻ ትብል አራዳ ኾንዩ ተዚ ኮይኑ ፈራ ኢሎም ሽንዲኻ ምእምኒ ከመይ ገይሮም እዮም ላታለልዎ መፅኦም ካቐድመ ድሒዞም ቶም ዝሞቱ ዘለዉ ሰባት ከመን እዮም? ቶም መራሕትና ማለት እዮም ደቂ መን እዮም? እዚ ካቤና እዚ ምፍላጥ ካቤና እንድሕር ዚ ዘይፈልጥ ኮይኑ ሰብ ዳሞ ትግራዋይ ርእሲ የብሉ ማለት ኮዩ ካብቶም ንሕና ስልጡናት ኢና ገለ ደቂ ራስ ኣላ ንብል ጣልያን ሰዓርና ንብል ስፋራታት ኢና ማለት ኮዩ እዚ ዝተመረተ ኤርትራስ ላና ክትታልል እዚ ዝተፈጠረ ኢትዮጵያ እውን ላና ክትታልል ዓምን ለዋ ሶ ጋይስ ኢትዮጵያ ኢና ዘለና ካሊእ አጀንዳ ካሊእ ኮለል በለ የድልናይ نحنا دا لإثيوبيا لإرترا لفترة نخلم بإرترا وي إثيوبيا لأنا كفترة عامية ولا سنة البناون تاريخون مسرت يبلني بزخونا جنا بإثيوبيا كشالة لنا بفر النبر تحري أجن توم زلوا زيوم مونوبول لخون زلوا سرعتنا شعبيا حوحتن كابيتاليست لخون مونوبولايز كجورو بإيكونومي تاريخ من نطاط فيهم نايرأس الله نهز يوحنس دك حرستت دفعدون كل الوم أطفيهم سومي حدش تاريخهم مسروتو كويهم راشاويان دحريكم سيتنا ولا دم يوم لقد صلزلو ماركسنا لينين أطفيهم ماركس لينين نأهود سنا البناي أعدنا ول نياتهم نا ماركس ماليزم يمزي من النطخام كم فلات اللي جمر بجمر ياجن كتطفز الله هو عادن شعبياني أويون تطيع أن تيوصل مالتي هنا كن أويون لا أمت ولا سيرانكم تشساتهم يوم إذا اكتفنا يخلي anyway تحت اللخا دنقرت اللخا خم هاي معنا كفر بلا كاميرا اوكي يقول تاشم كحما قال له انه انت يغينو
حما قالوا تفتح الله خلي سبك زاربه يخلن يكو يقبر الله مالكم غطل اسك مالكم كمل لها مالكم الله قالوا مالكم هايكم ايه اوكي God please بدل الله اسك غطل نعلي هاتو يعني سيمبا God please بدل الله خبك يا الحريو God please بدل الله اسك غطل سيمبا I think بتناي صمدو غير بزبحال زلو حسابي هم تحوز زلهم مثلني جن بمجمع درجة أنا كوا أبزي صمدو تريبو فدي حسخاخا أنا صنع هم يتشكل سيمبا مجمع يا حتى يفعيتك I know حتى حتيتك بأمو يتسمعني يركا حسابي anyway أبزخونا وطا كفل كات تسمعني يركا of course يقبلون جن نسحهم ورالي بالكومن مكنياتهم عندي أنا جر بحوهات تجبر ركب إلن كتفلتهم أنت مالتي كالاي نجر مسبل تجنا خينو كيتهاتشو كسر حلو حنت نجر تزاريبكم زي تفلتم سبات إذا حوهاتو كي ترحبن جن حوهات كم ترحب جيركم يوم تزاروا ذلهم السوون كم تجبر جيركم تقاوم ولهم مالتي حجي مسبل تجنا مسرح قبل الكاخات وستوماتي صح of course نايبل تجنا أجندة الراماتي حينكا أما هاري كونسلر كوين كام سرعة معنا بس تجنا بيركب ناي سنة هذا جزء ناي كحدتي حزب تجراي بتأو يتكحيدو هنا جركا حكا نزارب حينا سله حزبنا نجنا تبلو سمعكم نيربزي سله حزب زجنا كسب بتعامي كحفرز جبؤه يتهاتشو زسرحو نجر بتعامي كباساچون كحرقون نيرو مالتيو تحزبن قالستوينا مالتي نجر جن I know you guys بزح يتعذبكم كاب حوحات صليت انبر كاب حزبي ربحان انترستن كثري وير يخون انا بزو قداي حوحات تتصلنا عقلت يحمك سيمبا جلسوا حسابنا هو لا حتى يكو خلو حوحات تتصلأت تنسي جرس حساب انت عندك دفي سو افلو نسو سبايو افلو يزاربالو فانت يقوم ودي قتل ودي حسابك اوكي يا ناس تاني بالكالي anyway هو امونغو متاو محتاج انا خم حدا هو انا زلو يكونن انا بزح تكاتي زين نخن رادا ايو انا مونغو اتوكا خلو نعقا نخن رادا اتي خوزو زل سمين تام خوزو ايو نرى قريبه لنن الصوت تزارب يا وين يا anyway بزي قداي بزح تكاتي علويه زلعلو حسابات اللو هذي إثيوبيا نت أنا هو جدي سوا باي ذا واي كتفلتوه أنا تجري بفاكيشن يتفلتوه زارة ومزل له تجرينيا 10 عام سلا سرحوا يحمت هالوت سلا زي تفاحهم بفلاي وسايمو عندنا بفاميلي كع لايك تجري ناب تجري بزوح سلا زاريوني ناي تجري فعري سلا زبالكو بدم بيجر سلا فلتوي ترديوكا ብዙሓት ሰባት አዛሪበ እዩ ብዙሓት ሰባት አቢሎም እዩ እዚ ነገር ምክንያቱም እዚ ናይ ኦሮሞ መንግስቲ ንኹልና ናጨፍጨፈና ይመጽዩ ይዝውን ክጭፍጨፈና ኣብዚ ለጠፍክወሉ ሪሓይ እንተ ኮይንካ I don't know ዝኾነ ቪድዮ ለጢፈ ነይረ ታምራት ነገራ ቅድሚ 6 ድዩ ገለመና ዓመት አካባቢ مجمرة وحات بشعبية غير كتطفى كأوها شعبية بحوحات غير كتطفى النابلة قمارنا تتصاوتها نحنا نحتو قمار متصاوتي حنكون يبلنا عبزي يزرب زلو እንደገና ህዝብ ትግራይ ምስ ኩሎም ጎረቤታቱ ሰላም ክገብረለው ወይ ዝባሃል ዘሎ ስለዚ አነ ሻዕብያ زعبلو መንግስት አይኮነን በጣም ህዝብ ትግራይ ዝሰርሖ ነገር በጣም ስተስለ ዝበኒ ተዓዊመ እዩ ይዝውን ይቃወሙ እዩ ነገር ግን ከምተ ናይ ፕሪቶሪያ ባይ ዘ ዌይ ናይ ዓርቂ ገለመለ ጌርኩም ተወስዱ ሰባት እውን ኣለኹ ፕሪቶሪያ ተኩሲ ጠጦም ምባል ተኩሲ ደም ምባል እዩ በዚ መልክዕ እንተሪናዮ ንሰላም ዕድል ናይ ምሃብ ስምምዕነት ይነሩ አግሪመንት ይነሩ
هيزون نسلام سممنتنا حب تغتيرنا درعيلنا نغرات نمتاي نملط زبحال حساب يزمص زلو مالتي كاب تفلي حبرتسابات مالتي ولا كاب هو حد دغفتي فرقو تعبلو استوسن حزي تعبلو له كما يزمسلو مالتي سلازي ليس give a chance يزبحال زلو نصحهم كن كما يتتحزوا لهم نت حزب تግራይ استبحال ነገር ህወሓት ክትድሕንያ ዝግበር ዘሎ ህወሓት እኮ ዘድሓናኮ ህዝብ ትግራይ እዩ قدم ون يزرب نيرو حوحات كان أين دحنا ندحريزي من حد حاني جيروكو من يدحر جيروكي حزب التجراي كو زتعالى سكون من النتو نبعلو ينبر نحوات يكون يزون تتعالى سن من النتو نبعلو نهلاو يزقالس هو حاس حساب تحيزا تتقصليا يزون حاس حساب سلازحازته قصيلا حساب يسكن عمو شعور ريكينا ነገር ግን ሞይታያ አልበላሽ ምን አመጣው ይሄ ሞተሻልን ምን አመጣው ዝሞተን ተحيኑ ዳንታ ያዛረበኪ ንስሕታት ፈዮ ህወሓት ዘሉ ክልተ ዓመት ኮን የርኪኮ ባንክን ስልጣንን ኩሉ ሒስከን የርኪ አና ሓደ ነገርኪ በሐጽሩ ማለት እዩ ንፍረዝ ብልኹ ማለት እዩ أنا بهيوتي تطويلنا هلا خو نصحي وحتى تطفيها هنرينا أنا حدا كذا نوت برسنات أنا برسنات تقول أودني سيمبا أودني دحم محل صلح محل أودني أوكي برسنات يقرفوا ما أودني أب أوروميا كلل بم زرقنت مالت تجارو نتابع حالان دينا عابينا كاب نشتي كوينا كوحا كابدي سابا وسيتو بوليتيكا ناب غوندر ناب اوروميا عاتيو بتعم زرينينا سلتسبح بو غيرا سلطان ركيبا هوحات زخلو مزيو كمزي عينت ነገር بتግራይ ክፍጸምዩ ክድገም ይልኩም ተሐሲብኩም ዕሽነትዩ ተማሂርና አሉይና አፍቲ ኢትዮጵያ ዝነበረ ነገር ስለዚህ ጣጣው ይሉ ዝርኢ የለን ኤኒዌይ በሐጽሩ نزيح كم حلال في سلسلة ثانك يو حدا كنقرأك أفتنا متفادو قالت ولد اللخا قدامي كتفخذ اللو أفتقراي هو حد بهالودبي أنا قرأك أنا اليوم نسوات فرارحو تطفئية كريكية أنا دي أغطف سخي ذو النقر حدا بقصكم وصو قدمكم تغالستي سووت عندكم فلا يدوم لقفت هو حد بهالو اوكي قص كاحس كان مسيح انت يا حمو نو ويت بقصكم وصو سووا تخلكم زعبا هزبي تقرقركم تزاربوا انت خوينكم نسقم عيب حكي بقصكم وصو نسقم قال انتايو سب كتبالعو لان حدو تسب طريق تبالعو ان حدو طافا ترسلت اليوم هو حت مالت نقرك اطفايت هزبي تقرايا زغت فطو زلكا نأبي أحمد زمصته بعلايا أبتقراي زقاطمة صقمات كله بسنك حوحاتي تحتاتي حوحات زبهال ودبي تحتاتي زبهال منجورينيا تحت النخايا بايز وقت فطا لك وينا وهم تفلطيه نعيسكم على فلطيه بالله تحسوا صغا نقرك انا هذا نقرك نقركم هذا زي كم فرح حسب 100 قبر زي مفرح ناتكم زي إيه تقبروا النجار يلا سووت أيقونكم حدا نجاركم أنا سووت أيقونكم زعبة هزبي تقولكم تزاربوا نيركم زي تقول نيركم زعبة هزبي متزاركم ودبح واحد بهالس كحكة قطف فنزل لو يسقط زر العالم أبتقراي سكراي يقولون يقول له نجار أبتقراي فتير وذلله سنكز ودب زي أبتقراي يقول له تسقماتنا يتقراي دلله تسقماتنا هزبي تقراي دلله بقوله تحتاتيو بس تفناقيلو زلو تحتاتيو اتجانا سايدة تقراي تفتسمي تحتاتيو تفتوه زلكم ازيهم مرح تفريقهم زلكم ازيهم تحتاتيو تفتوهم زلكم ابزي متيكم سبات كتفرارح لكم تحاسبوا ادي معاري بونت ادي ولدتنا انا يفرحني اما كتبت يستواصل لك سيمبا نقرأك انا سوت تدخلكم بطكم وطيكم حسابكم قلوصوا سوت حسابي تفرحي انا وكا ودي حساب تبالي بالكان نسخة انا حتى كم حساب نتاخا بايدو انا مكته كم حساب انا نقرأك حساب تبالي بالكان 100 قبر خلي سب تزارب
ميت قبل بتابريكا غتزارب غير اورد انا with all respect انا respect تقبر قن سلازة فاتت كلا نعا من وين كان هو اريو من يغير الصغار يزو ممكن اقرا انا عندي እንደዛ አረጋለሁ ምናምን እዚህ ማህና ግራታይ ተፈላህ ተረላ ተወርደ ንትፈል انا بتقوينا حلو تزارب بيدي خفت حيو سواء انت كون كان صغا من كم كون كان خفتك صغا እንዴ ቪዲዮ ስለተከፈተ እኮ አይደለም እኮ ይሄ ያው አንተ ምን አንተ ሚሚ በቃ ጨርሷል አይደል حنسب حدا ነገር ከነገረካ هذا السخا حدا خفتيهم دق جنرالات كباطم يخا اوكي نخدر كابون تايجو ودي جغانو ويت يقرا لابيد شي يعني جغنا زبال يلا جنرالات تግራይ ነገር ካን عدم جغانو جغنا زبالكو نهاجر زو حسي لهزبو زخونيو انصار هزبو زي كونه زسرح لهزبو زخون مين هزبو زقوريو ازيهم مين سلطان مين تودب يرم زقارقرو زلو سباكيو سخاكو دميغا نحن زم سوات اليوم بس عايد لنا ما بتقراي هو حافظ لهم مرحتي يوم